ва ин ҳолат хеле хатарнок аст барои паҳлавонон ва таслим мешавад намояндаи Бадахшон Анис Субаддоров таслим шуд ва бо ҳолати буғӣ кардан Файзиддин Садриддинзода аз шаҳри Душанбе тавонист ки барои худро ба марҳилаи дигар бубарад. خب این هم همون حرکت خیلی زیبایی که نماینده شهر دوشنبه داشت و اینجا Субаддоров метавонист ки дар ҳол рост истад агар имкон барояш даст медод пас рақобат боз дошта мешуд. Саймуроди Олим довари марказ омода аст то паҳлавононро барои гилем даъват кунад. که در اکران‌های ما و شما است عارف دادوف یکی از پهلوانان ناماشنای کشور که امروز شهر دوشنبه را نمایندگی میکند و فیروزجان زیایف نماینده ولایت سوخت با لباس‌های سفید روی گلیم آمدند و می‌بینیم که عارف دادوف یکی از چهره‌های سرشناس گوشتین مهن چگونه بر مقابل حریفش از ولایت سوخت هنرنمایی میکند. عارف جان دادوف در مسابقه های گوشتین ملی در مسابقه های جدا هنرش شایسته است و اکنون امروز در قهرمانی تاجیکستان میبینیم که چگونه از همان تجربه داشته‌اش به کار میبرد. طلبزاده حکمت علیموف سومو اکنون این موقعیت برای عارف دادوف خیلی موقعیت خوب است. از میانبند محکم داشتن بعدا پرتاف نمودن البته که خیلی امکانیت خوب و قولای برای عارف دادوف میآید و اینجا از پس گرفتن حریف و از آستین مستحکم داشته است و پیدا میکند حالتی مساعد پرتاف کردن را و اکنون برای حریف دیگر امکانیت کم باقی میماند. ببینید در حال به زمین می نشیند میگریزد از حمله عارف جان دادوف زیایف و این را هم خیلی خوب پاید برد سید مرادی عالم داوری مرکز و مجازات کرد به نماینده ولایت سوخت زیایف وگرنه همان موقعیتی که عارف جان دادوف اشغال کرده بود میتوانست که پرتاف کند هم پایهای خود را مستحکم به میان و پایهای حریف پیچانده بود و هم موقع گیریش خوب بود از میان بندی حریف داشته بود. اما حرکت های عارف دادوف ادامه میابند و او بیشتر کوشش کرده ایستاده است و حریف خود را کنار میگیرد و این نوبت رفت دیگر امکانیت باقی نمیماند چون گفتیم از کمربند و پای را پیچانیدن بر پایهای حریف دیگر یگان امکانیت برای زیایف باقی نماند و همینطور عارف جان دادوف به مرحله دوم رفت.
میکنیم یک بار دیگر با پرتافتی که عارف دادوف اینجا به انجام رسانید. خیلی البته پرتافت جالب و دیدنی بود. فریدون مستاپیریان داور مرکز آماده است تا پهلوانان را برای گلیم دعوت کند. خوب، امامعلی نورعلی قهرمان جهان در سال 2022 میان جوانان، جایزه‌دار قهرمانی آسیا و همکنون امروز اشتراکچی قهرمانی جهان با لباس‌های سفید روی گلیم می‌آید و این هم باشد حریف او نماینده خطلون 2 علیزاده شیرعلی. خوب، همین طور دوستان عزیز توجه میکنیم این مرحله دومی رقابت ها است. مرحله دومی رقابت ها دوستان عزیز، گمانم این رقابت خیلی یک رقابت دیدنی خواهد بود، چرا که امامعلی نورعلی میخواهد اما خصلت قهرمانی خود را نشان بدهد و علیزاده شیرعلی میخواهد بر مقابل قهرمانی جهان جوانان یک هنر ارزنده خود را نشان بدهد. پس از هر دو جانب این رقابت شدید و دیدنی صورت میگیرد و امامعلی نورعلی باید اثبات کند که همکنون در وزن 66 کیلوگرم در تاجیکستان رقم اول است. تنها در همین مسابقه، یعنی در قهرمانی تاجیکستان، باید نشان طلا را به دست بیارد. خوب، حرکت ها از جانب امامعلی و پایزنی از پسگیربان داشت نماینده خطلون 2 علیزاده شیرعلی و هر دو هم یک زل داشتند و از کمربند داشتن اینجا برای حریف خطر دارد و هنگامی که امامعلی نورعلی از کمربند حریف داشت الکی گفتیم این خطر است، این به دست خود غالبیت را سپاریدن به امامعلی بود. از همین خاطر قهرمان فعلی جهان میانی جوانان امامعلی نورعلی در مرحله دوم بدون مشکلی حریف را شکست داد و راه خود را به دور سوم برد. خیلی یک پرتافتی جالب بود. در 99 فایز حالت‌ها البته از کمربند داشتن برای پهلوانان الکی نصف پیروزی است. این معلوم است، چون مستحکم میتواند که حریف را دارد. مستقیم امینوف داور روی گلیم و این هم باشد یعقوب جان باقیوف منطقه رشت. یعقوب جان باقیوف، نه معذرت، یعقوب جان باقیوف ولایت مختار کوهستان بدخشان را نمایندگی میکند با لباس‌های سفید و حریف او محمد محمدی زاده باید روی گلیم بیاید در مرحله دوم، اما یعقوب جان باقیوف در میدان است و حریف نیست. حریف روی گلیم نبر آمد و یعقوب جان باقیوف به مرحله سوم رفت که آنجا با امامعلی نورعلی مبارزه خواهد برد. خوب، همینطور پهلوانان دیگر بایستگی روی گلیم میآیند. عظیم اسدوف شهر نوی توبه مرکز و سمیر شاه محبتوف شهر دوشنبه. خوب، همکنون اسدوف در مرحله اول توانست بر مقابل پهلوان ولایت سوخت
асадулло мирзо муҳаммадзода даст боло шавад ва рӯи худро ба ин марҳила биёрад. ҳамин паҳлавоне ки дар экранҳои мо шумо аст. аммо муҳаббатов бошад дар марҳилаи аввал озод буд, як нафаси тоза дорад ва мебинем ки бар муқобили асадов чӣ гуна ҳунарнамоӣ мекунад. ҳамин тавр бо либосҳои сафед азим асадов аз шаҳри ноҳияи тобеи марказ ва бо ҷудогии кабуд паҳлавони шаҳри душанбе самиршоҳ муҳаббатов даст ба гиребон мешаванд. хуб, асадов чун дар марҳилаи аввал рақобаташро мушоҳида кардем, қобили қабул буд, ҳунарнамоияш хуб буд ва макунун мебинем ки дар даври дуюм ҳам метавонад ки ҳамон касбияту маҳорате ки дошт дар бо рақиби пешинаи худ ҳамун гуна баромад кунад ё ҳунарашро нишон диҳад. пойҳоро хеле хуб печонид инҷо муҳаббатов, аммо партов кардан натавонист. асадов инҷо мехоҳад ҳарчи хубтар худро нишон диҳад, вале ҳариф аз ҳамлаҳои ӯ мегурезад. ин партов баъд аз амри довар буд. мустақим аминов рақобатро боз дошта буд, баъдан партов иҷро шуд. хуб, камфаъолӣ инҷо дар рақобати асадов, дар ҳунарнамои асадов инҷо мушоҳида шуд ва аввалин шуда ӯ муҷозот шуд. ин партовти асадов бидуни имтиёз аст. ҳарчанд хеле фикри олӣ кард, вале партов имтиёзовар нашуд. агар таваҷҷӯҳ кунем 2-3 соли охир дар вазни 66 килограмм каме дигаргуниҳо ба миён омаданд, яъне паҳлавонони аз ҷиҳати касбият ё ки маҳорати баланд дошта ба оҳистагӣ ба воя мерасанд. вагарна мо дар ин вазнҳо албатта солҳои қаблӣ мушкилӣ доштем ва ҳамакунун чун имкониятҳо хуб гардидааст ва паҳлавонон ҳам тавонистанд як ҳунари арзанда нишон медиҳанд, ҳолати лад додани дастро инҷо мехоҳад ба кор барад муҳаббатов, аммо то куҷо муваффақ мешавад? хуб, инҷо рақобат боз дошта мешавад. хуб аст, ин албатта хуб аст ки ҳамакунун паҳлавонони мо кӯшиш мекунанд ки ҳолатҳои партери ё ки ҳамон лад додани даст буғӣ карданро ба таври дар корӣ истифода баранд, ки ин албатта муҳиму саривақтӣ аст, чаро ки дар мусобиқаҳои бонуфузи байналмилалӣ бо чунин раванд рақобат кардан албатта ба манфиати паҳлавонони мо хоҳад буд. асадов инҷо талош кард. чархзанӣ аз ҷониби ҳарду, вале инҷо 100% муҳаббатов худро канор гирифт ва гӯштин нагирифт. инро ҳам мустақим аминов мушоҳида кард ва ба ӯ муҷозоти дуюм дод. на мазарат, муҷозоти дуюм бар ба он маъно ки ҳарду ҳам якдоги шидо доранд. инҷо партофти муҳаббатов ва ӯ кӯшиш мекунад ки
лад додани даст, ҳолати лад додани дастро ба кор барад, вале то куҷо муваффақ мешавад. Маротибаи дуюм аст ки бо ҳамин равиш мехоҳад ҳарифро таслим кунад Муҳаббатов, вале наметавонад. 6 сонияи дигар то анҷоми вақти асосӣ боқӣ мондааст ва то куҷо мебинем ки ин 6 сонияро ба нафъи худ истифода мебаранд паҳлавонон. хуб, ҳамин тавр дуюмин рақобате аст ки ба марҳилаи голден скор ё дақиқаҳои тиллоӣ меравад ва ҳамакунун ин дақиқаҳо хеле ҳам лаҳзаҳои ҳассос ҳастанд ва метавонад ки аввалин партофт ба ғолибияти паҳлавон оварда расонад. мустаҳкам доштааст Асадов аз гиребон, бале наздик буд ки фиреб хӯрад. ба инҷо Мустақим Аминов мехоҳад як бори дигар ин партофро аз назар гузаронад, ба наворҳои такрорӣ таваҷҷӯҳ кунад то ин партофро чӣ ба обзор. ин имтиёзи вазари набуд ва ишора мекунад ки рақобат бояд идома ёбад. бори дуюм муҷозот мешавад Муҳаббатов. акунун ин мавқеят барои Муҳаббатов хеле мавқеи хуб аст, вале Асадов ҳам хуб истодагарӣ кард ва ҳатто зидди ҳамларо ҳам ба кор бурд. ба ҳолати ба сар ҳимоя кардан аз ҷониби Асадов инҷо на аз ҷониби Муҳаббатов инҷо таҳлил карда мешавад, аз назар гузаронида мешавад. ана ҳамин ҳолат, бале ин албатта аз нигоҳи аввал чунин аст ки бо сар дифоъ кардааст ва агар инро байнобат гиранд на инҷо довар ишора мекунад ки рақобат бояд идома ёбад. дақиқаи дуюм ҳам инҷо сипарӣ мешавад, наздик мешавад аз марҳилаи голден скор, аммо нафари ғолиб ҳамон муайян нагардидааст. Муҳаббатов бояд фаъол бошад, чаро ки кӯши дод. қувваҳо баробар ҳастанд, аз ҳамин хотир инҷо партоф кардан барои паҳлавонон мушкил мешавад. дигар Муҳаббатов талош кард, аммо ин навбата муваффақ нашуд. дар голден скор Асадов камфаъол гардид, аммо баръакс шуд. муҷозот ба Муҳаббатов ва Асадов азим роҳи худро ба даври сеюм Асадов азим аз шаҳру ноҳияи тобаи марказ роҳи худро ба даври сеюм бурд.
خب همکنون داوری روی گلیم عوض شد. جمشید خلیلوف رقابت نوبتی پهلوانان را قضاوت خواهد کرد. خوب پهلوانان دیگر در وزن 66 کیلوگرم روی گله می آیند. خورسندقول کوگانوف و نجم‌الدین شویف هر دو با ادای احترام روی گله آمدند و اینجا رقابت را حالا شروع نکردند و این هم کوگانوف خورسندقول است که ما رقابت های او را در مسابقه های داخلی زیاد مشاهده کرده ایم. در گوشین های ملی هم هنرنمایی میکنند و امروز اکنون برای به دست آوردن عنوان قهرمانی در رشته جودو با هم نیروسنجی میکنند. چون بالاتر هم اشاره کردیم از تمام منطقه های کشور مربیان کوشش کردند که بهترین دستپروران خود را به قهرمانی تاجیکستان بیارند و آن نفرانی که تجربه اشتراک در مسابقه های داخلی مخصوصا چمپیونات جمهوری تاجیکستان را داشتند، آنها هم امروز هنر و مهارت خود را نشان خواهند داد. ببینید محبوبیت این رشته را که مخلصان زیاد برای تماشای رقابت پهلوانان آمدند، از خرد تا بزرگ، موسفیدان، پیران کار، همه البته به خاطر دستگیری پهلوانان آمدند و منتظر هستند که رقابت های ارزنده، رقابت های دیدنی را از جانب پهلوانان ببینند و ما هم منتظر هستیم که این چمپیونات بهترین ها را برآورد، بهترین ها را به روی میدان های بزرگ برآورد و توانند که در سطح جهان کشور ما را معرفی کنند. خب همکنون اشاره می شود که رقابت شروع می گردد و کوگانوف خورسندقول لباس های سفید به بر کرده است از شهر دوشنبه و نماینده قتلان یک شویف لباس های کبوت نجم‌الدین شویف و قریب بود که با آسانی یا که با سادگی کوگانوف حریف را تسلیم کند. یک پایزنی خیلی خوب بود از جانب این پهلوان ولی سرعتش پست بود وگرنه شاید کار در همین جا تمام میشد. بار دیگر این حرکت خورسندقول کوگانوف امتیاز وزدری همین گونه رقابت های جالب، همین گونه رقابت های دیدنی ضرور هستند. مخلصان هم البته از چنین رقابت از چنین پرتاب ها حلاوت میبرند و اینجا دو وزدری به اون آورده رساند که خورسندقول کوگانوف با آسانی روی خود را در 50 ثانیه به دور دیگر هموار کند به دور سیوم، جایی که اسدوف او را انتظار است. این گونه رقابت ها البته خیلی دیدنی هستند و برای پبلیکان هم پسند است. خوب، بهرام صوفیوف همکنون مراتبه دوم روی
گلم می‌آید در اکران‌های ما شما است با لباس‌های سفید و حریفی او از شهر دوشنبه بهراج قادیرов که در مرحله اول آزاد بود و بهرام مرحله اول را با رقابت پشت سر کرد بر مقابل مصلح الدین خیراللهیف از دسته خطلون یک. خب همینطور بهرام صوفیوف و مهراج قادیرов برای گلم اومدن. مهراج لباسهای کبود به بر کرده است و بهرام رو چون گفتیم جداگی سفید به تن دارد و هنرش رو بر مقابل این حریفش نشان میدهد. بهرام خطلون دسته خطلون دو جو معرفی شد. خوب از گریبان هر دو هم مستحکم داشتند. قادیرov دست بهرام را رها میکند از گریبان خود، نمیگذارد که او مستحکم دارد و اوش داور مرکز اشاره میکند که جداگی خود را به ترتیب درانند. پهلوانان بعدا رقابت را ادامه دهند. در رقابت اول خود بر مقابل نماینده ولایت سوخت بهرام با دشواری توانست که پیروزی به دست بیاورد. آن پهلوان هم خیلی یک مهارت خوب داشت، توانست هنرش را بر مقابل بهرام ارزنده نشان بدهد، ولی تجربه‌ای که بهرام داشت بالاخره برایش ثمر آورد و در حالت سیکم 10 ثانیه توانست حریف را نگاه دارد. امتیازی به ضرب سوئد شد. اینجا شاید مجازات ولی یک طرفه داشتن بهرام مجازات اول رو آورد. خوب از گریبان بهرام قادیرov خیلی مستحکم داشته است و اینجا پرتاب به انجام رسد. اکای شریف همان حرکت هر دو این پهلوان برای امتیاز به دست آوردن ادامه دارد. اگر توجه کنیم به رقابت‌های سال‌های قبلی بهرام صوفیوف این امسال هنرنماییش با کلی فرق دارد، چرا که او خیلی با سرعت هنرنمایی میکرد، حریفان را در دقیقه های خیلی کم تسلیم می‌ساخت. اما امسال چون می‌بینیم دویم رقابتی رو توجه کرده ایستادیم، چندان هنرش با مثل سال‌های قبلی ارزنده نیست. همکنون داور گلم انور عمرov با قادیرov هم مجازات می‌دهد. شیدو داد و همکنون از جهت شیدو هر دو برابر شدند. ثانیه‌های آخر هم با ایستگی سپری می‌شوند، ولی به مثل رقابت اول همون بهرام امتیاز را به دست نآورده است.
پایزنی و نزدیک بود که بهرام اینجا امتیاز لازمه را به دست بیارد. سعیدوف بیشتر کوشش میکند که ببینید از گریبان مستحکم دارد و بعدا پیدا میکند حالتهای موافق را برای پرتاب کردن. خوب، همین طور دقیقه های اساسی غالب رو معین نکرد و ما میرویم به گلدن سکور، جایی که امتیاز طلایی اینجا باید به دست آورده شود. خوب، کنون از کمربند اجازت دادن به حریف برای بهرام کمی مشکل هم می شود، اما او توانست با آسانی این حالت را پس سر کند. مجازات دوم به خاطر کمفعالی به نماینده شهر دوشنبه مهراج خادر و بالاخره بهرام توانست با امتیاز ایپان از روی گلیم بیرون شود و روی خود را به دور سیوم هموار کند. به هر حال تجربه اشتراک در مسابقه های بیرونه و بهرام کمک رسونید و بهرام صوفیوف نماینده خطلون دو روی خود را به دور سیوم برد. همینطور دوستان عزیز، پهلوانان دیگر برای گله میآیند و یک روز امینوف از منطقه رشت و یوسف جان نوردینوف از دوشنبه هر دو اندر میدان شدند. امینوف یک روز لباس های سفید به بر کرده است و حریف باشد جداگی کبود و میبینیم که رقابت هر دو این پهلوان چگونه صورت میگیرد. هر دو هم در مرحله اول آزاد بودند و رقابت رو همکنون از دور دوم شروع کردند. مجازات شد امینوف نماینده منطقه رشت و همکنون شکل یا همون طرز کشته گیریش دیگر شد. حمزه رحمتوف داوری روی گلیم بیشتر کار فعالیت در کشور قزاقستان دارد و امروز باعث یک داور بین المللی باعث یک داور با تجربه امروز قضاوت میکند. نورالدینوف هم مجازات شد، هر دو هم شیدا گرفتن اکنون. خوب، اینجا حرکت های نورالدینوف نماینده شهر دوشنبه بود ولی نتوانست که زیما را به دست بیاورد. امروز بر مقابل پهلوانان شهر دوشنبه نه تنها در این مسابقه در مجموع سالهای اخیر پهلوانان از دیگر شهر نویاهو هم
خیلی فعال گردیدند و میتوانند که بر مقابل پهلوانان پایتخت هنر و مهارت خود را به طور درباره نشان دهند. این هم البته از رشد جودو در منطقه ها از توجه به واسطه رهبریت فدراسیون به این رشته ورزش میباشد. امینوف زیادتر کوشش میکند که ببینید از پسگیریبان حریف بدارد، ولی تاکنون امکانیت برایش دست نداده است. افضل رحمتوف رقابت را باز می‌دارد. و اشاره می‌کند که امینوف جداگی خود را به ترتیب درآورد و بعداً رقابت شروع خواهد شد. همکنون غالب این جفت در دور سیوم میتواند با بهرام صوفیوف مبارزه برد. یعنی برای هر دو این پهلوان حرکت‌های امینوف نزدیک بود که برایش امتیازی به سر بیارد. برای این پهلوانان خواه ناخواه برای کدامی که در این رقابت پیروز میگردد مرحله سیوم خیلی دشوار خواهد بود. اونجا بهرام صوفیوف منتظر است غالب این جفت را و چی اشاره می‌کند داور مرکز و این رقابت این پرتاف را رفتش خواهد کرد. البته امروز چهره های نو در قهرمانی تاجیکستان خیلی زیاد هستند. این حالت شما ناروشان ماند قدم خود داور تفتیش نه چیزی نیست. اشاره می شود از جانب حمزه رحمتوف داور روی گلیم که رقابت باید ادامه یابد. اگر توجه کنیم تا با این مرحله با این دو از میان آن پهلوانان که در وزن 66 کیلوگرم هنرنمایی کردند از همه اگر بگوییم رقابتی که با زودی جنبست کردید و پرتافتی جالب هم داشت این کوگانوف خرسندخل بود در مقابل حریفش که خیلی گردنده را نشان داد و این حرکت امینوف هم نزدیک بود و امتیاز 6 ثانیه دیگر در اختیار دارند هر دو این پهلوان و حرکت های امینوف هم اکنون دیگر تر شد. مجازات می شود بار دویم نورالدینوف یوسف جان خوب کار با گلدن سکور رفت یا همون دقیقه های طلایی. اکنون اینجا خیلی لحظه های حساس است چرا که چون میدانیم اولین پرتافتی پیازآور را اینجا یوسف جان نورالدینوف به ثمر رسانید و اکنون روی خود را به دور سوم برد جایی که بهرام صوفیوف او را انتظار است.
Юсуфҷон Нуруддинов роҳи худро ба даври сеюм бурд ва Аминов некрӯз бошад аз ин марҳила акнун хориҷ шуд. Маҳмад Толибов довари марказ аст ва паҳлавонони дигар Сарвар Абдушукуров шаҳри Душанбе ва Садулло Султонов аз Хатлон 1 ҳунарнамоӣ мекунанд. Сарвар Абдушукуров ҷудогии сафед ба бар кардааст ва ҳарифи ӯ Султонов бошад либосҳои кабуд. ва мо бошем танҳо таваҷҷӯҳи худро равона мекунем ба ҳунару маҳорати ҳарду ин паҳлавон. ҳарду ҳам аз остин мустаҳкам доштанд ва Ҷонмаҳмад Толибов ин ҳолатро пай бурд ва муҷозот ба Султонов дода мешавад. аз ҳамлаи рақиб мегурезад Султонов ва Сарвар Абдушукуров ки яке аз паҳлавонони хеле ботаҷриба ё агар гӯем чусту чолок ҳам ҳаст, инҷо мехоҳад ҳолати кор дар заминро истифода мебурд, аммо натавонист. рақобат ҷараён мегирад ва ҳарду ҳам барои нишон додани ҳунари арзандаи худ барои роҳ ёфтан ба марҳилаи сеюм ҳамакунун талош карда истоданд. Сарвар Абдушукуров ки чун гуфтем дар мусобиқаҳои сатҳи дохилӣ зиёд ширкат кардааст, ҳам дар гӯштини миллӣ, ҳам дар гӯштини ҷудо ва таҷрибаи майдондориро ҳам хуб дорад ва имрӯз метавонад ки як рақобати арзанда нишон диҳад. ва ин ҳаракати ӯ аз ҷониби довар ва зариба ӯ гузорӣ мешавад ва ҳолати асайкоме то куҷо барои Сарвар ин манфиатовар мешавад. 10 сония кифоягӣ мекунад ки Сарвар ғолиб гардид. ҳамин тавр бо дум ва зари тавонист Сарвар Абдушукуров роҳи худро ба даври сеюм ҳамвор кунад. ин ҳам ҳамон ҳаракатҳое ки Сарвар Абдушукуров намоиш гузошт барои чор бори дигар такроран намоиш дода мешавад ва ин ҳам ҳолати асайком буд. Амакунун Қайюмзода Абу Муслим ҷудогии кабуд ба бар кардааст.
ҳамои марказ ҳарифи бошад абдулназаров алидин аз вилояти мухтори кӯҳистони бадахшон ҷудоги сафед. Абумуслим қаюмзода соли 2021 қаҳрамони тоҷикистон гардида буд ва акнун имрӯз барои такрор кардани ҳамон қаҳрамонии худ метавонад як нари арзандаро нишон бидиҳад ва пойзаниҳои хеле мустаҳкам аз ҷониби Абумуслим Қаюмзода. хуб аймуроди одил довари рӯйгирем ба ҳарду ба хотири гӯштин нагирифтан муҷозот кард. шидо дод ва акнун Абумуслим Қаюмзода дигартар аз оғоз рақобати ҳарду ин паҳлавон барости диданӣ аст. талошҳо ҳаст, чӯсбучолукӣ ҳаст ва мо мунтазир мешавем ки кадоме аввалин шуда партоф мекунад. ин ҳолат барои Абумуслим хеле хатарнок буд. соли 2022 ҳам Абумуслим Қаюмзода дар мусобиқаҳои берун аз кишвар ширкат карда буд. дар қаҳрамонии осиё ҳам ширкат кард. дар ҷоми осиё дар Ташкент ҳам ширкат дошт. акнун аз миёни ҳариф мустаҳкам дошт Абумуслим, вале ҳариф ҳам ҳунараш арзанда аст. шаҳрноҳои тобеи марказ вилояти мухтори кӯҳистони бадахшон. ҳаракатҳои Абумуслим каме дигар шуданд ва акнун талошҳояш барои ҳолатҳои партери аст. ин кардани ҳариф нашудааст. имрӯз чун гуфтем довталабони вазни 66 килограмм 8 нафар ҳастанд ва то куҷо онҳо метавонанд ки барои бинанда ҳунари афзанда нишон диҳанд. аммо ин партоф вазари баҳо гузор шуд ва ҳолати аз айкоми инҷо ҳисоб карда мешавад. дар сӯрияи дигар метавонад Абумуслим Қаюмзода ҳарифро дар замин нигоҳ дорад ва ғалабаро ба даст биёрад. бо ду вазари Абумуслим Қаюмзода инҷо фирӯз гардид ва роҳи худро ба даври дигар буд, ҷое ки Сарвар Абдушукуров ғолиби ин ҷуфтро интизор аст, яъне Абумуслим Қаюмзодаро. он ҳам яке аз рақобатҳои ҷолиб
همکنون رقابت‌های دور دوم در زیرگروه سی شروع می‌شوند و جمشید لولاخانوف داور مرکز است و ملی بویزاده فیروز شهر دوشنبه و حریفش بختیار یتیموف از کاتلون حاضر نشد و ملی بویزاده فیروز بدون رقابت و دور سیوم بود. اکنون در مرحله اول آزاد بود، در دور دوم بدون رقابت رفت. دور سیوم شاید یک رقابتی ارزنده نشان دهنده بود. فیروز ملی بویزاده جیبوف جداگی کبود با بر کرده است و حریفش باشد ایدبک سفروف از شهر نهایی تو به مرکز لباسهای سفید. و ببینیم که این پهلوان صاحب تجربه جیبوف که همکنون از نو با تازگی به هیئت منتخب افغانستان پیوسته است، چگونه هنرش را نشان می‌دهد. جیبوف علاقه امسال در آغاز سال در گرانپری پرتغالیا کشور ما را نمایندگی کرد. کوشید نگرفته برای هر دو پهلوان با آن آورده رساند که شیر بگیرند. جیبوف در فدراسیون روسیه تمرین میکرد و همکنون از امسال همکنون او هیئت منتخب جودوی تاجیکستان را در مسابقه‌های بین‌المللی معرفی می‌کند. در جام تاجیکستان باید برگزاری که مسابقه بین‌المللی است. سال گذشته جیبوف هنری ارزنده نشان داده بود و در فینال شکست. سفروف هم چون می‌بینیم خیلی چوب و چالاکانه وارد میدان شده است و حرکت‌هایش خوب است. و این حرکتی سفروف برای جیبوف خطرناک بود. لولاخانوف حجم میگوید رقابت باید ادامه کند. راستی اینجا ایدبک سفروف توانست که بر مقابل این حریف هنر ارزنده نشان بدهد. ایدبک سفروف از شیرالی بود
дигар танҳо бо ҳамон партофти имтиёзовар Идибек Сафаров исбот кунад ки ӯ дар ин рақобат бартарӣ дорад. сари китф партоф кунад Обиҷевов, вале натавонад. сонияҳои ба шумор монданд то анҷоми вақти асосӣ. ҳамона мо ягон партофти ҷолибро мушоҳида накардем аз ҷониби ҳардуи паҳлавон. мухлисон ҳам инҷо ба хубӣ паҳлавононро дастгирӣ карда истоданд ва ин ҳам албатта як рӯҳияи дигар мебахшад ба рақобати паҳлавонон. хуб, ҳамин тавр дақиқаҳои асосӣ пушти сар мешаванд ва голден скор ё дақиқаҳои тиллоӣ шурӯъ шуд. Сафаров бояд хеле бо эҳтиёт куштингирӣ кунад ва танҳо бештар ба ҳуҷум гузарад, чаро ки ӯ аллакай ду шидод дорад. аз ҳамин хотир кӯшиш кунад ки ба иштибоҳ роҳ надиҳад. ва инҷо ҳаракати Обиҷевов хеле хуб буд. ба ин партофро ҷамшед Лулахонов, довари рӯи гилем, мехоҳад як маротиба аз назар гузаронад то мутмаин шавад барои баровардани қарори ниҳоӣ. барои мо шумо як бори дигар ҳолат нишон дода мешавад. ана ҳамин ҳолат ва қарори ниҳоӣ чӣ хоҳад буд? ин ҳам мутахассиси ҷопонӣ аст ки ба Тоҷикистон даъват шудааст ва ба ҳайати мунтахаби ҷудои Тоҷикистон имрӯз дарси ҷудо медиҳад. таҳлили ин ҳолат каме тӯл кашид ва инҷо сардовари мусобиқа Рамзи Шамиров ҳамин ҳолатро аз назар гузаронда истодааст ки вазаре буд ё на ва баъдан қарори ниҳоӣ бароварда мешавад. хуб, билохира имтиёзи вазариро ба Обиҷевов доданд ва ӯ роҳи худро ба марҳилаи сеюм бурд ки онҷо бо Фирӯз Мелибоизода рақобат хоҳад кард. мусо Садуллоев шаҳри Душанберо намояндагӣ мекунад ва Фурқат Муборакқадамов вилояти мухтори кӯҳистони Бадахшонро. Фурқат Муборакқадамов ҷудогӣ кабуд ба бар кардааст ва Садуллоев бошад либосҳои сафед.
هر دو این پهلوان در مرحله اول آزاد بودند و مکنون رقابت را از دور دوم شروع کردند. اینجا مهارت یا هنر کدام از این پهلوانان برایشان بسندگی میکند تا به دور سوم راه خود را هموار کنند. و این چرخش سادولویف خیلی خوب بود. داور وزری به او گذاری کرد. فقط نرمانه، فقط صحبت، فقط یه زستوجه نرمانه. سرور ناسا، زستوجه کنترل کرد. فقط درده نوداک شد. اکنون سادولویف چون امتیاز وزری را به دست آورد تلاشش باز زیادتر خواهد شد برای گرفتن وزری دوم، ولی اینجا مبارک قدموف هم کوشش میکند که اون امتیازی که از دست داده است اون را جبران کند. فقط یه فاز خواهد درده نوداک شد. خوب یک زیل قپیدت داشتن حرکت نکردن بالاخره با آن آورده رساند که هر دو پهلوان مجازات شوند، وزر بگیرن، معذرت شیدا بگیرن. برای هر دو هم برای برآمدن به دور سوم خیلی مهم است. اما بعداً راه یافتن به مرحله های دوم و سوم که آنجا یعقوب جان باقیوف، امامعلی نورعلی، اسدوف، بهرام صوفیوف، ابو مسلم قیومزاده و اینها نفرانی هستند که شاید مدعیان این وزن به حساب روند. حرکت خیلی جالب بود، دیدنی بود از جانب مبارک قدموف، ولی به طور درکاری استفاده کردن نتوانست همین حالت را، ولی داور مرکز میخواهد یک بار به نوارهای تکراری توجه کند و اکنون امتیاز وزری داده شد. هر دو هم برابر شدند. اکنون کار رنگ دیگر خواهد گرفت، زیرا چون هر دو وزری دارند تلاش میکنند برای امتیاز ایپان را صاحب شدن. مجازات دوم به سادولویف. ثانیه های با شمار موندن تا انجام این رقابت و تلاش هم از جانب هر دو پهلوان خوب است. گرچند مبارک قدموف از حریف قفا میموند، ببینید کوشش کرد، تلاش های بیشتر کرد و بالاخره او توانست که امتیاز درکاری را به دست بیارد. اینجا بسیار هم مهم است که قبلا پیش از آنکه ورزشکاران ما، پهلوانان ما به مسابقه های بیرون می روند، تجربه یا همون طرز گوشتنگیری خود را در اینجا مکمل کنند. میدان های داخلی محض برای همین گونه تجربه گرفتن است. از قدم های اول آماده می شوند، مرحله به مرحله، و بعدا راه خود را به مسابقه های سطح بین المللی هموار می کنند. خوب، دقیقه های اساسی پشت سر شد و اینجا مرحله گلدن سکور شروع می شود، دقیقه های طلایی. و این دقیقه های طلایی را کی به نفع خود یا کدام از این پهلوانان به نفع خود می توانند به انجام رسانند؟
اینجا تنها انا کنون حرکت‌های سعداللهیف دیگرتر گردید. Наховцы, чувствуй захват. Я был гостив чистика, нас, да? Вафака зыбан. و این طرزی حرکتی نوار قدموف نتوانست که برایش منفیت آور باشد. Vai gostiv сухо нормально, ниту центу ясно. Факат ига чисто да така. اگر توجه کنیم تا به مرحله گلدن اسکور رفتن امروز چهارم پنجم رقابتی است که به دروازه کشیده شد. این هم از قوه ها برابر بودن حریف است و بالاخره سعداللهیف توانست امتیاز دوم وزری را صاحب شود و همون امتیاز طلایی که میگویم مال خود کرد و راه خود را به دور سیوم هموار ساخت. موسی سعداللهیف از شهر دوشنبه. هر دو هم واقعا هم خیلی خوب کشتین گرفتن. حرکت از جانب هر دو بود و مشاهده هم و طور درکاری بود. پرتوف ها هم، ولی اینجا سعداللهیف بالاخره موفق شد. همین طور فریدون استاپیرف داور مرکز آماده است تا پهلوانان را روی گلیم دعوت کند و همین طور هم دعوت میکند و محمد خالد جمیلوف لباس های سفید به بر کرده است از منطقه رشت و مصطفی عبدالفیاض از خطلاندو جداگی سفید در اولین رسیش ها کوتاه‌ترین رقابت در چمپیونات تاجیکستان هم اکنون تا به این مرحله همین رقابت بود. امتیاز ایپان از جانب جلیلوف اگه 7 ثانیه برایش کفایگی کرد تا حریف را تسلیم کند. خیلی واقعا هم حرکت و عملکرد جالب داشت جمیلوف. ببینیم واقعا هم مفکورای بلند داشتن و تا کجا تمرین ها رو در سطح درکاری انجام دادن همین خیلی خوب است. اما کنون شهباز سیدابراروف در اکران های ما و شما است. یکی از پهلوانان شناخته کشور با جداگی سفید و شهباز سیراجوف از شهر نهوی توبه مرکز با لباس های کبود رقابت را شروع میکنند و ببینیم که شهباز با تجربه، شهباز دارنده نشان برنجی مسابقه های گرند سلام چگونه بر مقابل این حریفش هنر و مهارت خود را نشان میدهد. حرکت ها، کشی پیدا کردن حالت های موافق برای پرتاب کردن و شهباز حرکتی خیلی خوب حرکت کرد. حریفی شهباز سیدابراروف از شهر نوی توبه مرکز نقطرش در نوحیه ورزاب مشق ورزی میکند زیر رهبری بختیار ایسایوف و همکنون امروز هم از منطقه ها چون بالاتر هم گفتیم پهلوانان ارزنده بر مقابل نمایندگان شهر دوشنبه هم هنرشان را خوب نشان میدهند. حرکت های
Шабоз Сайдаброров барои лад додани даст, аммо Шаҳбоз Сироҷов ба ӯ имкон надод. Шаҳбоз Сайдаброров қаблан дар вазни 60 килограмм ҳунарнамоӣ мекард, муваффақ ҳам буд, аммо вазни худро тағйир дод, дар вазни 66 килограмм солҳои охир дар мусобиқаҳои берун аз кишвар ширкат кард ки чандон муваффақ шудан натавонист. ба ин ҷо рақобат боз дошта мешавад ва акнун солҳои охир дар вазни 66 килограмм рақобатпазирӣ барои Шаҳбоз душвортар шудааст. Ба хотири нодуруст доштан аз Остин Шаҳбоз Сайдаброров муҷозот шуд аз ҷониби Мустақим Аминов, овари рӯи гилем. кушти нагирифтан барои Шаҳбоз Сироҷов ҳам ин ҷо муҷозот овард, шидо овард ва акнун аз ҷиҳати шидо ҳарду баробар шуданд. Шаҳбоз Сайдаброровро Рауф Ҳукматов тамрин медиҳад, зери мураббигии ӯ машқварзӣ мекунад ва ин ҷо ҳаракатҳои Шаҳбоз Сироҷов дар ҳол барои таслим кардани Сайдаброров. ин ҷо равона шуд, вале Сайдаброров дар ҳол дифоъ кард. Шаҳбоз Сироҷов бибинем зиёдтар кӯшиш мекунад ки аз гиребони ҳариф мустаҳкам дорад, вале инро Сайдаброров хеле хуб пай бурдааст, ба ӯ иҷоза намедиҳад. бо ин шакли ҳаракатҳои Сайдаброров дигартар шуд ва ана ҳамин гуна барояш имкони хеле хуб буд ки ҳарифро дар ҳолати асайкоми нигоҳ дорад. сонияҳои ахир ҳам боисагӣ сипарӣ мешаванд, вале ғолиб муайян нест. ана ин гуна ҳаракати Шаҳбоз Сайдаброров, вале Мустақим Аминов рақобатро боз дошт. шидои дуюм ба Сироҷов дода шуд ва макнун ӯ бояд фаултар гардад. ҳамин тавр ғолиб дар дақиқаҳои асосӣ муайян нашуд. мо таваҷҷӯҳ мекунем ба голден скор. акнун ин ҷо кор ранги дигар хоҳад гирифт. хеле душвор аст бар муқобили ҳарифаш рақобат кардан ва ин шакли нодуруст доштан барои Шаҳбоз Сироҷов шидои сеюмро овард ва Шаҳбоз Сайдаброров ба даври сеюм рафт.
خب داوری باز میگردد. داوری روی گلیم و جمشید خلیلوف این رقابت را قضاوت میکند و طالب جان جلیلوف با لباسهای سفید در اکرانهای ما و شما است و حریف او باشد فیض‌الدین صدرالدین زاده از شهر دوشنبه. لباسهای کبوت با بر کرده است. فیض‌الدین در مرحله اول نماینده ولایت مختار کوهستانی بدخشان انیس صبحدارف را تسلیم کرد، اما طالب جان باشد از دسته ختلان دو در مرحله اول آزاد بود و تلاش هر دو اینجا برای راه یافتن به مرحله بعدی که آنجا شهباز سیدابرارف طالب انتظار است هنرنمایی میکنند. فیض‌الدین میبینیم که اینجا حرکت‌هایش خوبتر است با بسته از آنی که حریف در مرحله اول آزاد بود و کوشش کرده است که یک هنر ارزنده خود را نشان دهد. آگاهی اول با جلیلوف داده شد و انایم شکلی نادرست حرکت کردن. مجازات دویم باز با طالب جان جلیلوف. همکنون در آغاز رقابت دو مرتبه پای هم شیدا میگیرد نماینده ختلان دو. اکنون سری آستین داشت صدرالدین زاده. با سه شیدا همین طور جلیلوف طالب جان از میدان خارج کرده می شود و فیض‌الدین صدرالدین زاده برای خود را به دور سیوم میبرد. با شهباز سیدابرارف همکنون نیروسنجی خواهد کرد. دو رقابت دیگر در دور دوم باقی مانده است و بعدا مرحله سیوم شروع خواهد شد. خب داوری بعد می شود. انور عمرов از ولایت ختلان داوری مرکز است و پهلوانان باشد عارف جان دادوف و فتحالدین زمانوف روی گله می آیند. خب همین طور انور عمرов پهلوانان را به مرکز گلیم دعوت می کند و این هم عارف جان دادوف با لباسهای سفید از شهر دوشنبه و حریف او باشد از منطقه رشت فتحالدین زمانوف. لباسهای کبود به بر کرده از فتحالدین و ما در مورد رقابت عارف دادوف خیلی خوب میدانیم که چگونه هنرش ارزنده است. اگر از کمربند یا از همون پسگیریبانی حریف مستحکم دارد معذرت عارف جان دادوف و این برای حریف خیلی مشکل هم می شود. از روی گلیم اینجا زمانوف برآمد و این را هم داور روی گلیم به نوبت گرفت. مجازات اول با فتحالدین زمانوف.
ҳаракатҳо ва ҷафс мекунад. Ориф Додов ҳарифро хеле ба худ ҷафс мекунад ва имконияти партов кардан барояш ба миён меояд. дар рақобатҳои Ориф Додов ҳамин чиз зиёд мушоҳида мешавад ва ана ин партофти хеле зебову диданӣ бо имтиёзи ипон Орифҷон Додов ин рақобатро акнун паси сар кард. марҳилаи аввал ҳам ҳамин гуна ҳарифро партов карда буд ва ҳарифи дуюм низ аз дасти Ориф Додов бо имтиёзи ипон шикаст хӯрд ва Ориф Додов акнун рӯи худро ба даври сеюм партофти воқеан ҳам ҷаззобу диданӣ буд. ҳамза раҳматов дори дараҷаи байналмилалӣ ин рақобатро қазоват мекунад. меҳроҷ раҷабов аз хатлон 1 ба бинёмин назиров аз душанбе бояд рақобатро шурӯъ кунад. ин охирон рақобат дар марҳилаи дуюм ба ҳисоб меравад. хуб, рақобат шурӯъ шуд ва ҳарду ин паҳлавон барои роҳ ёфтан ба марҳилаи сеюм даст ба гиребон шуданд. ҳаракати Назиров Бинёмин, аммо Раҷабов ҳарду ин паҳлавон дар марҳилаи аввал озод буданд. рақобатро аз даври дуюм шурӯъ карданд ки ин ҳам барояшон шояд як нафаси тоза ҳам ҳаст ва ҳаракати паҳлавони хилати кабуддошта Назиров имтиёзи вазаре баҳогузорӣ шуд. намояндаи шаҳри душанбе ва ин ҳолатро агар ҳамон лаҳзае ки худро ба замин ҳаракат мекард хуб мешуд. ва инҷо ба осонӣ имтиёзи ипон соҳиб шуд Бинёмин Назиров ва рӯи худро ба даври сеюм ҳамвор кард ки онҷо бо Орифҷон Додов ҳамакунун нерӯсанҷӣ мекунад. Назиров хеле ҳаракатҳояш хуб диданӣ ва билохира ин партофти аввали ӯ аст ки имтиёзи вазаре ба даст овард ва баъдан тавонист бо ҳолати лат додани даст ҳарифро таслим кунад. ҳамин тавр марҳилаи сеюми рақобатҳо оғоз мешавад, ҷое ки Эмомалӣ Нуралӣ қаҳрамони ҷаҳон миёни ҷавонон дар соли 2022 бо Ёқубҷон Боқиёв андари майдон мешаванд. Ёқубҷон Боқиёв либосҳои кабуд ба бар кардааст ва Эмомалӣ Нуралӣ бошад ҷудогии сафед. рақобат аз оғоз хеле шадид бо суръат шурӯъ шуд ва инҷо довар рақобатро боз медорад. воқеан ҳамин гуна рақобатҳо барои тамошобинон бисёр ҳам муҳим аст. ҳам кафкӯбӣ мекунанд, ҳам аз майдондори ин паҳлавонон ҳаловат мебаранд ва мавқеияте ки Эмомалӣ Нуралӣ интихоб кард барояш хеле мувофиқ буд. партов кард ва ин навбат имкон дорад ки ҳолати буғӣ кардан ё лат додани дастро истифода барад. инҷо асаи коме ҳисоб карда
мешавад ҳолати асайкоме ва то куҷо Эмомалӣ Нуралӣ метавонад бо ин ҳолат Ёқубҷон Боқиевро шикаст дидад. Аллакай як имтиёз ба даст овард ва 15, 16, 17, 18, 19, 20. خیلی هم واقعا رقابت جالب و دیدنی رو اینجا امومعلی نورعلی به نمایش گذاشت و توانست که یعقوب جان باقیف رو تسلیم کند. یعقوب جان باقیف هم البته هنرش ارزنده بود ولی تجربه اشتراک در قهرمانی جهان میانی جوانان، در قهرمانی جهان میانی کلان سالان و دیگر مسابقه های گرند اسلام و امومعلی نورعلی امکان داد که پیروزی به دست بیارد و روی خود را به دور دیگر ببرد. همکنون باید اثبات کند امومعلی نورعلی که در وزن 66 کیلوگرم در تاجیکستان رقم اول است و او است مدعی اشتراک در مسابقه های بیرون از تاجیکستان. واقعا هم هنرش ارزنده بود و مخلصان هم واقعا برای هنر ارزنده امومعلی نورعلی کفکوبی کردند. و اکنون نفران دیگر روی گله می آیند. چون محمد طالبوف آماده است پهلوانان را روی گلیم دعوت کند و همین طور مرحله سیوم رقابت های دوم است. در مرحله سیوم خب عظیم اسدوف شرنوی تو به مرکز لباس های سفید ببر کرده است و خورسندقول کوگانوف جداگی کبوت از دسته شهر دوشنبه. کوگانوف در رقابت اول خود در دوم خیلی یک هنری ارزنده نشان داد. حریفش را در کوتاه‌ترین مهلت تسلیم کرد و اسدوف هم تا مرحله سیوم هنرش ارزنده بود و همکنون در دور سیوم چون توجه میکنیم تا کجا موفق می شود نماینده دسته شهر نوی توبه مرکز. و یادوار میشویم بار دیگر نفرانی که نوکک به شبکه ما پیوستند. این چمپیونات تاجیکستان آید به گشتن جدا است که در سال 2023 برگزار گردیده ایستاده است که بهترین پهلوانان برای موقع پیدا کردن در رده‌بندی اولی کشور هنرنمایی میکنند و آنهایی که غلبه به دست میارند امکان دارند که روی خود را به مرحله های مسابقه های بیرون از تاجیکستان هم کنند. حرکت های کوگانوف اینجا خوبتر به نظر میرسد. او میخواهد حالت لد دادن دست را به کار برد و امکان هم دارد که برای اسایکوم اینجا حریف را تسلیم کند ولی نتوانست. یک بار دیگر اگر توجه کنیم امروز خیلی مخلصان زیاد دوستداران رشته گشتنی جدا با این مجمع بزرگ آمدند که بهترین پهلوانان را اینجا دستگیری کنند. این هم کوگانوف است در اکرانهای ما و شما. خورسندقول که تاکنون هنرش ارزنده است. این پرتافت کوگانوف اینجا امتیاز وزر برایش میارد. اسدوف هم تا با این مرحله چون گفتیم رقابت ارزنده هم نشان داده بود. و اکنون با یک وزر کوگانوف خورسندقول پیش صف می شود و انا همین گونه روشی که کوگانوف بیشتر استفاده میبرد برداشتن بعداً پرتاب کردن بسیار هم قولای است برای پهلوان خلعت کبود داشته. پایزنی از جانب کوگانوف و قبل از این چون محمد طالبوف رقابت را باز داشت و برای نادرست داشتن از آستین رقیب مجازات اول به کوگانوف داده می شود و این گونه پرتافت عالی و دیدنی از جانب خورسندقول کوگانوف زیب قهرمانی تاجیکستان است. واقعا هم هنرش ارزنده است و پرتافهایش از آن هم ارزنده تر. با همین گونه
дасташ боло мешавад ва бо Эмомалӣ Нуралӣ ҳам акнун дар марҳилаи чаҳор якниҳоӣ мебинем ки Куганов Хурсанқул чӣ гуна ҳунару маҳорати худро нишон медиҳад. ин партофти Куганов буд. دوستان عزیز بهرام صوفیوف جداگی کبوت معذرت جداگی سفید به بر کرده است و حریف او باشد یوسف جان نورالدینوف جداگی کبوت و دست به گریبان شدن برای برآمدن به مرحله چهار یک نهایی. حرکت‌های بهرام هر دو هم کوشش کرده ایستادند برای امتیاز را به دست آوردن. بهرام صوفیوف رقابت‌ها را از مرحله اول شروع کرد. در مرحله اول مصلح‌الدین خیراللهیف نماینده ختلانیک را شکست داد. مجازات به خاطر کمفعالی گوشین نگرفتن. در دور دوم مهراج قادرов را از شهر دوشنبه تسلیم کرد و اکنون راه یافت به این مرحله. نورالدینوف باشد در مرحله اول آزاد بود. دور دوم نیکروز امینوف را از منطقه رشت مغلوب کرد و تا به این مرحله آمد. همون چون در آغاز این رقابت ها گفتیم همون نفرانی که مدعی به حساب می رفتند بایستگی روی خود را به دورهای دیگر هموار کرده ایستادند. از جمله امامعلی نورعلی کوگانوف همکنون شانس به بهرام هم رسیده است. سرور عبدالشکورов، ابومسلم قیومزاده، فیروز ملبویزاده اینها نفرانی هستند که بتوانند یک هنر ارزنده نشان دهند. بهرام بسیار کوشش میکند که حریف را جفتر نزدیک به خود دارد بعدا عطف کند، اما زیاد داشتن و حرکت نکردن البته اینجا میتواند شید آورد. بله همین طرح هم شد به هر دو داور شید داد. اکنون هر دو مجازات شدند و تنها اینجا رقابت رو باید خوبتر و جالبتر کنند.
сонияҳои охир ҳам инҷо сипарӣ шуда истоданд, аммо имтиёзи лозима ба ҷуз он душидагие ки ҳарду доранд нест. акнун барои баҳро мавқеияти хуб ба миён омад. Суфиев метавонад инҷо партоф кунад, вале дар ҳол Нуруддинов пешдастӣ кард ва партоф кард ки ин партофташ албатта имтиёзовар нашуд. пойзанӣ аз ҷониби Нуруддинов, вале анакунун мавқеият барои ҳарду ҳам ба миён омад. инҷо довар рақобатро боз дошт. ҳамин тавр муҷозоти сеюм ба Нуруддинов ва Баҳром Суфиев бошад. роҳи худро ба марҳилаи чаҳор якниҳоӣ ҳамвор кард. ҳамакунун баъд аз ин рақобат Сарвар Абдушукуров ва Абумуслим Қаюмзода барои гилем меоянд ки хеле ҳам гумонам ин рақобати арзандаву диданӣ хоҳад буд. Сарвар Абдушукуров ҷудогии кабут, маъзарат ҷудогии сафед бовар кардааст ва хатлонякро намояндагӣ мекунад ва Абумуслим Қаюмзода бошад шаҳрнои тобеи марказро ки айни ҳол ҷудогии кабут бовар кардааст. хуб, Ҷамшед Лулахонов ҳаҷме мегӯяд довари марказ ва рақобат оғоз мешавад. ҳаракати Абумуслим Қаюмзода. Абумуслим Қаюмзода дар марҳилаи аввал озод буд. даври дуюм намояндаи вилояти мухтори кӯҳистони Бадахшон Абдулназаров Алидинро шикаст дод ва роҳи худро ба ин марҳила ҳамвор кард. аммо Сарвар Абдушукуров ҳам дар даври аввал озод буд. даври дуюм рақобатҳоро бо намояндаи Хатлонияк Султонов паси сар кард ва ба ин марҳила омад. акнун имкон ҳаст барои Қаюмзода ки ҳолати кор дар заминро истифода барад, вале натавонист. خیلی موقعیت خوب رو اینجا ابومسلم قیومزاده اشغال کرد ولی پرتاب کردن نتوانست. همکنون نوبت به سرور عبدالشکورов رسید. او کوشش کرد که حالت باقی کردن رو به کار برد ولی موفق شدن نتوانست. اکنون این موقعیت خیلی خوب بود برای ابومسلم ولی در حال سرور عبدالشکورов ضد حمله رو به کار برد وگرنه آن تلاشی که از جانب
ابو مسلم بود خیلی فکر خوب هم بود از میان حریف مستحکم داشت تنها پرتاب کردن نتونست چون با نظر می رسد که قواهای هر دو برابر هستند نوبت به نوبت برای هجوم کردن یا که برای حمله کردن کوشش میکنند برای پرتاب کردن ولی تاکنون موفق نشدند آخران دقیقه وقتی اساسی هم رفته ایستاده است ولی تاکنون نتیجه تغییر نیافته است ثانیه های آخر چون گفتیم قوا برابر هستند از همین لحاظ پهلوانان نه امتیاز به دست میگیرند نه آگاهی نه شیدا فعالی هست اما پرتافت نیست خب اکنون کم فعالی احساس شد در رقابت سرور عبدالشکورов در حرکت‌هایش و مجازات اول محض به او داده شد خیلی حرکت خوب داشت سرور عبدالشکورov ولی ابو مسلم قیومزاده هم دفاع کرده توانست گلدن سکای دقیقه های طلایی هم شروع شد اکنون این مرحله برای هر دو پهلوان خیلی لحظه های حساس خواهد بود این پرتافت از جانب ابو مسلم و اکنون او با دیگر طرز میخواهد رقابت کند پایزنی از جانب سرور عبدالشکورov و حالت پرتاب کردن همین جا یک استفاده کرد ولی موفق شدن نتوانست و اکنون برای ابو مسلم قیومزاده بهترین فرصت به میان آمده است اینجا حالت بوقی کردن او میتواند که حالت رد دادن دست رو هم برد اما چرا حالت اسایکا میسازد و تا کجا موفق میشود ابو مسلم قیومزاده نتوانست خیلی البته فکر خوب کرد حالت خوب رو به میان آورد ابو مسلم قیومزاده ولی تا به آخر نتوانست که از این فرصت به دست آمده استفاده کند دقیقه دوم هم شروع می شود ولی از امتیاز درک نیست ابو مسلم قیومزاده فعالتر گردید و معلوم است که او در پارتر کمی هم برتری دارد حالت را فراهم می آورد اما تا به آخر بردن نمی رساند
چون بالاتر هم گفتیم ابو مسلم قیومزاده سال 2021 قهرمان گردیده بود در همین میدان، قهرمان تاجیکستان. و مکنون سال 2022 نتوانست و شاید امسال باز آمادگیش دیگرتر باشد و مکنون او یک قدم دیگر برای مرحله چهار یک نهایی دارد. کم فاول اینجا باز با سرور عبدالشکورов مشاهده شد و شدای دویم را داور جمشید لولاخانов با او داد. اکنون برای ابو مسلم قیومزاده فرصت خوب است تا حریف را مجبور کند که اشتباه کند و باری سیوم شدای گیرد. موقعیت خیلی مستحکم است برای ابو مسلم قیومزاده ولی پرتافت سر وقتی نشد. طلایی را گرفت، امتیاز وزر برای سرور عبدالشکورov و او اکنون رای خود را به دور چهار یک نهایی میبرد. نماینده شهر دوشنبه سرور عبدالشکورov و اینجا ابو مسلم قیومزاده از قرار برآوردن داور راضی نیست اما حلقه قرار برآورده شد. خوب سرور عبدالشکورov با بهرام صوفیوف نیرو میسنجد. انا همین حالت نظری است. همکنون обиджебов جداگی کبود ببر کرده است و فیروز ملیبایزاده لباسهای سفید. این رقابت هم رقابت دیدنی خواهد بود. فیروز ملیبایزاده سال گذشته در قهرمانی تاجیکستان خیلی هنرش ارزنده بود، مقام سوم را اشغال کرد. و این یک حرکت обиджебов، نفری که تازه به هیئت تیم ملی کشور پیوسته است. و فیروز ملیبایزاده هم تجربه خوبی مسابقه های داخلی را دارد. حرکت خیلی خطرناک از جانب فیروز ملیبایزاده بود و обиджебов هم چون گفتیم تجربه خوبی میدانداری در این رشته دارد. البته او هم خیلی خوب میتواند که دفاع کند، خوب میتواند که با پررگی رفتی رقابت را تغییر دهد. آستین خیلی مستحکم داشته است. جیبوف و ساری زانو نشسته پرتاب میکند. فیروز
موفق نشد. حرکت‌های فیروز خوب است. او بر مقابل عبید جیبوفی با تجربه تاکنون ارزنده نمایی کرده ایستاده است. جیبوف میخواست با تاری سرش پرتاب کند، با بالای سرش نتوانست. این علاقه دویم مراتبه است که از حمله رقیب میگریزد عبید جیبوف و شاید اینجا سایموراد علیم فکر کند ولی نه. او رقابت را ادامه دید. البته اینجا فعالی فیروز بیشتر است. به هر حال و البته اینجا مخلصان زیاد با هنر فیروز ملی‌بایزاده تکیه میکنند، دستگیری میکنند و بار سیوم که از حمله رقیب گریخت عبید جیبوف و اینجا مجازات اول یا منشدهای اول محض با جیبوف داده شد. حرکت‌های فیروز هم خوب است. عبید جیبوف این لحظه تلاش کرد برای پرتاب کردن اما نتوانست. خوب همان دقیقه های اساسی ثانیه های با شمارش باقی ماندند ولی ما امتیازی در کاری را مشاهده نکردیم. چهار، سه، دو، یک تمام. دقیقه های اساسی با آخر رسیدند. گلدن اسکور یا دقیقه های طلایی شروع شدند. و اکنون در این مرحله غالب با امتیاز طلایی معین خواهد شد. نفری که اولین شده امتیاز میگیرد البته که غالب دانسته می شود و جای خود را به دور دیگر گلدن اسکور هم شروع شد. رقابت هر دو این پهلوان ادامه دارد ولی نتیجه‌ای در کاری تاکنون به خیر گرفتن نشده است. فیروز ملی‌بایزاده همان شکلی که از آغاز شروع کرده بود همان طور رقابت را ادامه می‌دهد و این پرتافت فیروز ملی‌بایزاده امتیازی بزرگی به او گذاری می‌گردد در مرحله‌های یا در دقیقه‌های طلایی و عبید جیبوف خیلی تأسف می‌خورد از این حالت ولی اینجا
شود که این پرتاب تا کجا امتیاز آورد، اما همون اورنجی دست جیب و زمین رسیده بود، شاید اینجا بازاری نباشد. بله همین طرح هم شد، امتیاز وزر برداشته شد. آن قسمت کتف یا پهلویی که به زمین رسید و به جیبوف برای وزر باگذاری کردن موافق نبود. از همین خاطر وزر برداشته شد. اکنون به جیبوف باید شکل رقابتش را دیگرتر کند، چرا که یک مرتبه علاقه حریف پیشرفت کرده. به هر حال و اکنون حالتی است که کامه کار در زمین تمام نکرد. فیروز ملی بویزاده ارزنده هم اکنون نیروسنجی کرده است. فیروز اشاره میکند که اوبید جیب و غیر قاعده عمل کرد، از پای داشت و این را هم از نظر میگذرانند. آن هیئت مشاوره که آنجا نشستند متخصصان ژاپنی، و اگر چنین باشد پس اوبید جیب مجازات خواهد شد. بله از پای داشت اوبید جیبو، ولی این را داور خوبتر می‌کند. گمانم اینجا رقابت ادامه باید یابد، ولی همینطور هم شد. اینجا چیزی نیست، رقابت باید ادامه یابد و همان پیشرفتی فیروز ملی بویزاده بر اعلی مشاهده می‌شود. اوبید جیبوف و خیلی خوب دفاع کرد اینجا فیروز ملی بویزاده، چرخشی خوب داشت وگرنه امتیاز ایپانی شاید اینجا با نفع اوبید جیبوف میشد. فیروز ملی بویزاده از رزق‌الدین رجبوف تمرین میگیرد و شاید همکنون تجربه در کاری را آموخته است. مجازات با اوبید جیبوف درست عمل کردن و همکنون دوشیده دارد. اوبید جیبوف دقیقه سومی طلایی یا گلدن اسکور هم سپری می شود، ولی تا کنون امتیازی در کاری نیست و این گونه حرکت جیبوف نزدیک بود که برایش امتیازی در کاری را بیارد. یک پرتافت اینجا کفایگی میکند تا یکی از این پهلوانان روی خود را به دور دیگر. حرکت فیروز ملی بویزاده، هر دو هم خسته گردیدند و اینجا فیروز شاید بیشتر خسته شده است. فیروز ملی بویزاده با امتیازی وزری توانست اوبید جیبوف را تسلیم کند و روی خود را به دور چهار یک نهایی ببرد. خیلی هم واقعا هم ارزنده بود فیروز و بالاخره توانست که امتیازی
тиллоиро дар дақиқаҳои тиллоӣ ба даст биёрад ва роҳи худро ба марҳилаи чаҳори якниҳоӣ ҳамвор кунад. Обид Ҷебов аз идомаи рақобатҳо маҳрум мешавад. ва дӯстони азиз, инҷо ман Сорбон Мисаев то ҷое тавонистем ин рақобатҳоро барои шумо шарҳу тавзеҳ бидиҳем ва маркуну навбатро ба ҳамкорамон Муродалӣ Тешаев бидиҳем. دوستانی عزیز، مخلصان و هواداران گشتین جدا، اکنون ادامه نبرد پهلوانان وزن زیر 66 کیلو منظور شما میگردد. اکنون جفتی جدید به میدان علاکه حدود نزدیک 2 دقیقه گشتین نگیرن. این هم باشد سعداللهیف موسی از کنار سفید بر مقابل جمیلوف. جمشید خلیلوف این رقابت را حکمی دارد و حالا میان این پهلوانان هیچ نتیجه غیر چشم داشتم رخ نمیدهد. رقابت میان پهلوانان ادامه دارد. امروز همچنین در وزن زیر 73 کیلو هم پهلوانان به میدان میبرند. پای در پای پرتفت‌های پهلوانان نتیجه نداده است. این چمپیونات جمهوری تاجیکستان است. نفرانی که تازه به تلویزیون ورزش پیوستند رقابت پهلوانان را تماشا دارند. والا ببینید در اینجا چند نوبت پهلوان یک تک سفید پوشیده سعداللهیف رقیب را پهلو افتادنی می شود. گفتن ممکن است که رقابت ها برای به دست آوردن امتیازها بهر قسمت های فینالی در چمپیونات جمهوری تاجیکستان اوید به گشتن جدا ادامه دارد. چمپیونات جمهوری تاجیکستان اوید به گشتن جدا است. نفرانی که رقابت ها را تماشا دارند مردم هم خیلی زیاد جمع آمدن برای تماشای نبرد. عموما نبرد هایی که یعنی پهلوانان می شود. در حالت توقف شد.
باید قرار داور جمشید خلیلов در این جور فعال رو معین کند شیدو نشون دهد و هر دو پهلوان جمشید خلیلov شیدو نشون میدهد چون کم فعال هستند. اکنون ادامه نبرد در وزن زیر 66 کیلو از ضعف فکر میکنم در لحظه های اخیران برای پهلوان سعداللهیف میسر میگردد و رقیب را مجبور میکند که وقت را کشف دهد. سعدالله موسی سعداللهیف بعد از امر جمشید خلیلov جو ایپون نشون میدهد یک بار دیگر میرویم با تماشای پرتوفت که داور مته گفته بود یا شاید بعد از امر داور بود حرکت بچه‌شم چنین میرسید. حالا اکنون انیکترش حرکت را دوباره باز پس میبینیم. فکر میکنم بعد از امر داور بود حرکت و در نور به داور با پرتوفت رو دیدیم. پرتوفتی که از جانب پهلوان جدا کبود پوشیده بود. حالا باز یک نوار دیگر پخش میگرده ببینید. این و علاقه وزر ولی دیگر حجت این پرتوف فکر میکنم ایپون است. جمشید خلیلov برای ایپون پهلوان سفید پوش سعداللهیف در اینجا غالبیت را به دست آورد است. من باوری دارم. به هر حال منتظر میشیم چند لحظه دیگر هم باقی مانده است که هم دیدن. سر اول پرتوف از جانب سعداللهیف بود. حالا قرار هنوز رسما تصدیق نشده است. درباره پرتوف منتظر میشیم تا هیئت داوران چی خلاصه انیق میبرند. دوباره میرویم با پرتوفت. این اول بود سر اول بعد ببینید سعداللهیف سر اول رقیب رو وزر پهلو میافتاند و داور جو وزر نشون میدهد تو که دوباره بازگشت میشه. هر حال بله سعداللهیف جو باز پس وزری یک وزری باقی میماند و این برد سعداللهیف است. اکنون جفت نوبتی شهباز سعید ابراف از کنار سفید بر مقابل فضل‌الدین صدرالدین زاده پهلوان شهر دوشنبه. هر دو از شهر دوشنبه هستند. مبارزه میبرند در دوره نوبتی. پهلوانان خوب در وزن زیر 66 کیلو گوشتین میگیرند. نبردهای جالب و جذاب را دوستان عزیز شما تماشا میکنید. این پهلوانی که یک تگ سفید ببر کرده است دوستان عزیز جایزه دار گرند اسلم محسوب میشه. در مسابقه های آسیایی خوب درخشیده است. پهلوان است که بارها تاجیکستان را در مسابقه های مختلف معرفی میکند. شهباز سعید ابراروف از کنار سفید بر مقابل رقیبش فیض‌الدین صدرالدین زاده پهلوان یک تک کبود پوشیده. اکنون برای شهباز معلوم است اما میدوند که شهباز سعید ابراروف پهلوان محبوب و معروف یک وزری در حال برای امکان بود حالتی از سعی کنی نگاه داشتن رقیب سر اول پای رو رها کردن. وزری رو دو داور بله وزری بود.
акнун ҳолати ҳаст Сайкоми пойро бояд раҳо кунад Салават. Через мост. Давай, бро. кӯшиш баҳри раҳо кардани пой дорад. Азиз. вақт хеле кам мекард. Азиз. Куштингдан кора. Ҳам раф. инҷо дар ҳақиқат Саид Аброров бисёр имтиёзҳои хуб дорад. бубинед гаштаи баргашта Саид Аброров Шаҳбоз рақибро паҳлу ва паҳлуи дигар меафтонад. таҳти роҳбарӣ Рауфи ки Матуф машқварзӣ мекунад. ҳоло Рауф барои садо мекунад. Фазлиддин акнун Учиматаро бар муқобили Шаҳбоз Саид Аброров иҷро мекунад. аммо натиҷа намедиҳад. Атакующий Куштинг Батман, бад Куштингиро. Куштинги ман чи кунад? Фазил Куштинги бачам. Кудо? Бакан даста. дуюм бора барои паҳлу афтодан Шаҳбоз ҷаҳд кард. Куштинги чизи шевашад, Куштинги танак бачам. Куштинги ҷаҳд кард. агар суратнок мешуд инҷо вазари дуюм ҳам тасдиқ мешуд. Куштинги. Саид Аброров Шаҳбоз ҳоло Садриддинзода Фазлиддинро барои партофтани паҳлуи навбатӣ, аммо Фазлиддин ҳам имкониятҳои хуб дорад барои тариқи Учимата як бор кори хуб карда буд. саркашӣ аст чанголи Шаҳбоз фикр мекунам аввалин шудоро барои Фазлиддин меорад. довар бисёр корро одилона анҷом дод. бори дуюм мераванд. сари китфи Шаҳбоз шаҳдовар аст агар иҷро кунад онро. Mana kuş bacham. Fazil. Ya bitar Fazil. Megan Kuşting man megan jas Kuşting man la ko'rsam. Kuşting агар tamom chizi shina. амалҳоро хуб нишон диҳад Шаҳбоз барои партофтани сари китф Mesava. сари китф гаштаю баргашта. Fazil. Fazil mana baxt dard name. аз ҷониби Шаҳбоз Ya kom ko. Begi aftorsam. Dasto. Fazil. барои анҷом додани усулҳои хуб Televizor nuşunke. Шаҳбоз талошҳояш зиёд аст. Jaz bacham mesava. Fazil mesava. Kuşting. Bar. ҳоло вақт бале табло идома дорад ва матаи довар онҳоро боз медорад. Шаҳбоз Саид Аброров барои камфолияш аз ҷониби довар шудои аввал гирифт. аз рӯи шудоҳо ҳарду баробар аст. бисёр ҳаракати хатарнок барои рақибон ҳисоб мешавад вақте ки Шаҳбоз тариқи пои рақибро аз самти дигар. вақт камтар аз 1 дақиқа дигар боқӣ мемонад. боз идомаи набард миёни паҳлавонони вазни то 66 кило. шудои дуюм барои Шаҳбоз Саид Аброрзода барои агар Саид Аброров агар камфолӣ кунад пас шудо нишон дода мешавад. бояд ҳаракат кунад. вақт барои як вазари ҷанбаст намудан каме дигар боқӣ мемонад.
میتونی بچه ها نوبت دیگر حرکت و اول و رازت زیل مبارزه میبرد و برای امتیاز گرفتن. شعباز سعید ابرارов پهلوان محبوب کشور اکنون در نبرد نوبتی باله برآمد و با نبردهای منبعد می رود. دوستان عزیز اکنون اینجا پهلوانان جدید به میدان برآیند شد. بعد از چند لحظه عارف دادوف پهلوانی که بسیار محبوب و شناخته است بر مقابل نظیرов بینامین خب من میخواستم درباره این دو پهلوان برای شما معلوماتی هم دوستان عزیز. عارف دادوف پهلوان است که در سنگوار بیشتر شهرت دارد مخصوصا در منطقه رشت و نظیرov بینیامین برادر یعقوب جان نظیرov محسوب میشود که حرکت های نظیرov بیشتر در پارتر چشم رس میباشند. عارف دادوف پهلوان محبوب کشور که در گشتن ملی تاجیکی گشتنگیری او را خوب میشناسند. این پهلوان رشت زمین بیشتر در مسابقه های منطقوی برآمد میکند و حرکت های اوچمت بسیار هم معروف اجرا میکند. اما بینیامین نظیرov پهلوان جوان است، شاید 17 یا 18 سال دارد. برادر یعقوب جان نظیرov محسوب میشود که برادر او اروپا را شکست داده است، یعنی برنده نشان اروپایی محسوب میشود که در فدراسیون روسیه مشق ورزی میکند. اکنون میبینیم در اینجا نبرد عارف دادوف بر مقابل بینیامین نظیرov با چی انجام مییابد. هرچند که عارف دادوف پهلوانی تجربه دار است، در مختلف مسابقه ها برآمد کرده است و هنر شایسته هم دارد. اکنون در فاصله نزدیک میان این دو پهلوان نبرد حالا 0-0 است. عارف دادوف نزدیک می شود. اولین شیدا را برای نظیرov نشان دادن از احتمال دور نیست. دوار مرکز حمزه است، نفری که شاگردی او در بازی های المپی نورسان شرکت ورزیده بود در گشتن جودو. عارف دادوف نزدیک می شود. نظیرov اگر کار من یاد دارم، خوب یاد دارم، اگر نظیرov کار را در پارتر ادامه دهد بسیار شجاع است، اما رسیدن به قسمت زمین کار کردن نیوازه برای نظیرov لازم است که باید هرچی بیشتر هجوم کند. ببینید رقیب را میخواهد که در زمین بیارد و با زمین آوردن رقیب هم کوشش دارد. اما عارف دادوف پهلوان است که تجربه از گشتن ملی تاجیکی گشتنگیری بیشتر و بهتر کار را در راستا میخواهد انجام دهد. شیدای نوبتی برای او، اما نظیرov دو شیدا دارد. بینیامین پهلوان نوجوان، پهلوانی که میان کلانساران اکنون نو گشتین میگیرد، قدم های نخستی است. عارف دادوف باشد. ببینید حالا اکنون برای کمربند دریافت کردن رقیب جهد دارد. شاید این نبرد طریق شیدو جنبه شد، ولی ما نمیخواهیم که شیدو باشد. ما میخواهیم که پرتافت‌های زیبا را ببینیم، یا عارف دادوف از تجربه خویش، یا نظیرov که یا دوباره از همون هنر شایسته برادر خویش یعقوب جان نظیرov شایسته هنر نمایی کند. ببینید حالا اکنون هر دو در فاصله نزدیک عارف دادوف رقیب را میبرد و اینجا مخلصان هم صدا میکنند.
ореф додов ба ҳуҷум мегузарад. Назиров мунтазир аст. амалҳои Назиров амалҳои Назиров ба хотири овардани рақиб ба партер аст, вале ореф додов мехоҳаст ки росто гӯштинро идома диҳад. ҳамза раҳматов дувори марказӣ. این نبرد را تماشا دارد. عارف دادov ҳуҷуматае ки аз осмон меовард. Назиров аз ин худро дифоъ кард. Голунско мешавад. гол ба Голунско меравад. дӯстони азиз, ҳуҷуматаи додов рақибро ба тахтапушт меорад. бале, ореф додов, дӯстони азиз, ин паҳлавони раштонзамин акнун рақибро тавассути ҳуҷумата ба тахтапушт мухлисон ореф садо мекунанд. оно шаҳри душанберо муаррифӣ мекунад. ин паҳлавон навакак мусобиқоти байналмилалии гӯштини миллиро бо нишони тило ҷонбаст карда буд. акнун дӯстони азиз, боз ҳам набарди зебо. ин аввал меравем дӯстони азиз ба тамошои қаҳрамони набарди қаҳрамони ҷаҳони гӯштини ҷудо байни наврасон ки яктаги сафед ба бар кардааст бар муқобили рақибаш хурсанқул Куганов паҳлавоне ки аз вилояти Хатлон аст. бо суратнокӣ ва ҳаракатҳои ҷолиб ва ҷаззобаш миёни паҳлавонон хеле шӯҳрат ёфтааст. аммо Эмомалӣ Нуралӣ паҳлавони таҷрибадор унвони қаҳрамони ҷаҳони гӯштини ҷудоро дорад. бубинед, хеле шоиста ва хеле ҳаракатҳои ҷолиб дорад. Фарух Собиров куҷо аст? Фарух Собиров ин қаҳрамони ҷаҳонро тарбия кардааст. Эмомалӣ Нуралӣ дар ҳуҷум аст. Ашиваза ҳуҷум мекунад. тариқи даст барои пои рақиб монеъ гузоштанд. Куганов Эмомалӣ ҳуҷумата. ҳаракати Эмомалӣ Нуралӣ барои партофти рақиб ҳамон гуворо аст. Куганов дар фосилаи дур гӯштин мегирад. як паҳлу ва зари довари марказ нишон медиҳад. дубора ин вазари ҷуброн мешавад. довар дар ин ҷумати даст ё на? Толибов, ин ҳаракат чӣ гуна буд? довари марказ Толибов ором буд дар ин лаҳза. хоб, акнун қарор дубора барои нишон додани амал мехостем. назар кунед дӯстони азиз. меравем барои тамошои набард дар ҳолати такрор чӣ гуна буд. ман боварӣ дорам ки коргардони лаҳзаҳоро барои мо нишон медиҳанд. ва аввалин вазари бубинед. аввал вазари барои Эмомалӣ Нуралӣ, баъд мате тариқи даст бояд довар нишон диҳад. ин вазаре буд. бале, аксул амал Эмомалӣ Нуралӣ баъдан доварро бубинед.
چون من میدونم که امامعلی نورعلی در اینجا خاموش بود و گمان کرد که نبرد تمام شده است. اکنون اینجا وزاره برای امامعلی نورعلی کوگانوف کشتین میگیرد. حالا بیست جا باز تقاضا دارند. نظریف ظریف به حیث سر داور این مسابقه در اینجا حضور دارد. 1 بر 1 نشان میدیم. بله کوگانوف چگونه خانساک مکی از در اینجای کوگانوف در یک سر این حالت بسیار خطرناک است. بسیار خطرناک بود و امامعلی نورعلی در اصل رقیب را شکست داد و با قسمت نوبتی رفت. کوگانوف طریق سر بسیار حالت ناگوار را با برآورد. میتوانست که این حالت خانساک مکی برای بیارد و این بسیار حالت خطرناک بود. اکنون میرویم دوستان عزیز با نبرد نوبتی. بهرام صوفیوف پهلوان شهر کلوب یک تگ سفید به بر کرده است در مقابل رقیبش سرور عبدالشکوروف کشتین میگیرد. همین حالت رو ببینید. همین طرق سر این بسیار خطرناک است. کوگانوف باید این کار رو دیگر نکند. داوران این بسیار جدیت نگاه کنند که این حالت میتواند که حتی بلد برداشتن پهلوان رو بیارد. خب دوستان عزیز بهرام صوفیوف پهلوان پیراهن سفید پوشیده شهر کلوب بر مقابل حریفش سرور عبدالشکوروف کشتین میگیرد. بهرام صوفیوف پهلوان است که قهرمان تاجیکستان را به دست آورده است. در وزن‌های سبک یک مرتبه در پایه قهرمانی برآمده بود و در مسابقه‌های مختلف خوب برآمد کرده است و نتیجه‌های خوب را هم نشان داده است. حالا سرور عبدالشکوروف باشد و هم پهلوان محبوب محسوب می شود. بهرام صوفیوف برای فاصله نزدیک آوردن رقیب حرکت بود. نه حرکت ها به نتیجه است میان بهرام صوفیوف و سرور عبدالشکوروف. یک وزاره برای سرور هدیه شد.
بسیار ماهرانه حالت اسایکامی به بار میآورد این پهلوان کبودپوش شده. از این حالت مرکب بهرام صوفیف خود را رها میکند. بهرام صوفیف اکنون برای جبران این وضع جهد باید کند وگرنه رو به باخت دارد. وقت کم میماند برای بهرام صوفیف امتیاز آوردن خیلی ضرور است ولی در این وقت کوتاه باید جهد و تلاشش را زیادتر نماید وگرنه رو به باخت است. از این خاطر رو بیشتر در هجوم است و رقیب باشد. در کنار دیگر است. حالت کمر داشتن نمی شود. 19-18 ثانیه دیگر باقی مانده است. بهرام صوفیف همگی 10 ثانیه دیگر امکان دارد برای افتادن رقیب وگرنه رو به باخت است. 6 شیدوی اول را شاید برای سرور نشان دهند اما این شیدو هیچ نقش ندارد برای باختی او. بله برای او سرور شیدو را نشان میدهند ولی بهرام صوفیف باشد نه این نوبت شیدو نیست هرچند که سرور دوری میگریزد شیدوی دویم اما هیچ نقش هم ندارد مهم برای او برد است. بهرام صوفیف باخت و سرور عبدالشکرов با امامعلی نورعلی گشتن میگیرد. از کنار راست داور یعنی با جداگی سفید میبراید بر مقابل سعداللهیف کشتین میگیرد. سعداللهیف موسو بعد از اون بسیار نبرد عالی خواهد شد. سعید ابراروف شعباس با عارف دادوف کشتین خواهد گرفت بعد از نبرده که میان فیروز ملی بایزاده و رقیبش سعداللهیف است. اولین حرکت های امید بخش پهلوان سفید پوشیده ملی بایزاده پهلوانه که از این پیش عبید جیبوف را مغلوب کرد. وزن زیر 66 کیلو با تلاش ادامه دارد. ملیبزاده بسیار گشتن خوب میگیرد بسیار نبرد عالی میکند در مقابل رقیبان بسیار شایسته برآمد میکند و حرکت های بسیار جالب و جذاب دارد.
داد ای باباش میرو Садулоев, Мусо мехост ки Мелибоизодаро самти дигар ҳавол диҳад ва ҳолати асайкомӣ нигоҳ дорад, вале натавонист. муаллими Рушиддин Раҷабов паҳлавонони номиро тарбия кардааст. бисёр ҳам шоиста мураббӣ аст. араваяки бош со сахвати ҳам ҳаракатҳо барои афтидан бисёр хуб аст. Мелибоизода кӯшишҳояш зиёдтар аст. бисёр ҳаракатҳои ҷолиб ва ҷаззоб дорад. бубинед дар ин ҷо як вазари Масуди Саадуллоев Мусо ҷо довари марказ барои дубора дидани ин партофт аксунамал ин партофт хеле хуб аст. даст зери канори рақиб буд. агар дар ҳолати будам пас вазаре аст. аксунамал буд. даст бале аст. ман гумон дорам, ман умед дорам ки ин партофт вазаре аст. ман боварӣ дорам. шояд акнун ҳайати дуварон на боз пас мегиранд, ин вазареро қабул надоранд. шояд ин фақат як назари ман буд ки шояд хато бошад. вале акнун ҳоло вақт аст ҳудуди як дақиқаи дигар барои ҳисобро тағйир додан. вале довар аммо бояд довари марказ қарори худро дар ин ҷо барои фаъолу ғайрифаъол барорад. ки фаъол аст ва ки камфаъол аст. қарор бояд барояд. Мусо аксуламалҳоро бисёр шоиста нишон медиҳад. ӯ фаъол аст. Мусо Саадуллоев, бовар кунед. Мелибоизода чанд навбате буд ки аз дасти рақиб анқариб ки замин афтад. Голдонско акнун меравем дӯстони азиз ба идомаи набард дар Голдонско.
بسیار در اینجا. ملیبای زاده اکنون در گالنسکا کمی فارغ شد. جمهوری طرفین برای امتیاز پیدا کردن. شدوی اول با هر دو پهلوان در گالنسکا نشان داده شد. مسکو نمیرسد. حدود 5 دقیقه بالا گشتین است. شدوی دوم برای ملیبای زاده نشان داده شد. وزاره پیروز شد اکنون. یک پرتافت زیبا در اینجا از جانب ملیبای زاده فیروز بود و این پرتافت را دوبار وزاره نشان داد. باز پس میگیرند یا قبول دارند. حالت تکرار رو میبینیم. عکس العمل رسش در زمین طریق دست بود و این قبول دارند و فیروز می شود. اکنون نبرد میان سعید ابرارов شعباس و عارف دادوف جریان دادوف با شعباس سعید ابرارов گوشتین میگیرند. از جفتی که بارها یکدیگر را دیدند در اینجا فریدون اسلاپیرov به حیث داور است. جفتی که از هنر یکدیگر با خبر است و سالها باز پهلوی یکدیگر تمرین میکنند. دو نفره که دو مکتبی جسارت رؤوف حکمتوف را گذاشتند. چی عارف دادوف و چی شعباس سعید ابرارov. از این خاطر گوشتین بسیار هم خوب و گوارا خواهد گذاشت. شعباس سعید ابرارov در پای رقیب را میخواست پشت در پای توسط خود میخواست، اما عارف دادوف پهلوان تجربه دار است.
акнун Шаҳбоз ҳоло аз чанголи рақиб худро замин меафтонад. ин шудо ба хотири Шаҳбоз Саид Аброров аст. Ориф Додов бо Шаҳбоз ҳар ду як корди зар доранд. инро аз ҷониби довари марказ Фаридун Остопиров барои онҳо нишон доданд. Ориф ин ҳолат бисёр хатарнок аст. паҳлавононе ки мардум онҳоро хуб мешиносад. ҳар ду ҷуфти шоиста ва ҷуфти номдор аст. гаштаю баргашта сари остин гирифта нишастани Саид Аброр Шаҳбоз Саид Аброров натиҷа надодааст. Ориф Додов дар канор аст аз ин ҳолат. идомаи гӯштун аст. Васаре Фаридун Остопиров нишон медиҳад. ҳолати аз сайкоми ҳам доштан мехоҳад. аммо Ориф Додов аз ин ҳолати мураккаб худро раво мекунад. ҳоло шояд Фаридун Остопиров барои дубора намоиш додани партов ишора мекунад ё набард идома меёбад. ҳаҷме аст, идома аст. вазари акнун Саид Аброровро пеш мебарад. акнун ду шудоӣ барои ҳар ду паҳлавон нишон доданд. ин бори дигар аст ки Шаҳбоз рақибон Орифро аз осмон меовард. бисёр ин ҳолат хатарнок аст. Ориф Додов акнун бояд чанд сонияи дигар кори мушкил аст барои муваффақ гаштан. вақт анҷом меёбад ва ин борди Шаҳбоз аст. Саид Аброров офарин. ба қисмати нима ниҳоӣ меравад. акнун Ориф Додов ба рақобатҳои тасаллубахш меравад. акнун дӯстони азиз меравем ба тамошо ва шарҳи набардҳои тасаллубахш. Куганов Хурсанқул бар муқобили Баҳром Суфиёв дар вазни зери 66 кило дар рақобатҳои тасаллубахш оғози корро мекунад. Ориф Додов бо Мусо барои баромадан ба ҷои сеюм дар рақобатҳои тасаллубахш гӯштин мегиранд. Баҳром Суфиёв бо Куганов гӯштин мегирад. Куганов Хурсанқул аз ҷудогии сафед ба бар кардааст ва Баҳром Суфиёв паҳлавони шаҳри Кӯло бошад бо кимонои кабут бар муқобили рақиб гӯштин гирифтан оғоз кард.
جمشید خلیلوف در حال برای جفت شدن نشان میدهد و حجمه جمشید خلیلوف این نبرد رو ادامه میدهد. قسمتی از وقت سپری شده است، فقط یک شدوی برای هر دو نشان دادند. چند مرتبه است که بهرام صوفیوف را از آسمان به زمین می‌آورد. بهرام صوفیوف در رقابت‌های تصادفش باید لااقل هنرش را ایسته نشان دهد. این چمپیون تاجیکستان صوفیوف عکس العمل را کار می‌برد. بوگانوف باشد همان هجوم‌های خود را ادامه می‌دهد. وقتی اساسی کم باقی مانده است و نبرد باشد ادامه دارد. شدای دویم برای هر دو بوگانوف بهرام صوفیوف کنار می رود. بوگانوف بسیار ماهرانه برای پرتافت رقیب بر سمت چپ حرکت داشت و از این حالت بهرام صوفیوف خطر داشت. گلدن سکور بوگانوف Ochimato سر کتف بوگانوف بهرام صوفیوف کم فعال است. باید عکس العمل حرکت‌های خود را نشان دهد. کمر داشت دست و بهرام بالاخره به مقصد میرسد. در حالتی کمر داشتن بوگانوف را به تخت پشت افتاند و اکنون بهرام صوفیوف برای جای سوم گشتین میگیرد. آفرین نشده است گل.
آمادگی با گرانپری دوشنبه انا این شکوه و شامت قدم های استوار است. من باوری کامل دارم که از این همه حلاوت میبرد و دیدگی کس احسن میخواند. احسن این به پرده بگویم که در اصل این چمپیونات است که با کلی تفاوت دارد. چمپیونات است که امروز هزاران چهره ها را آورده است، هزاران نفر را با هم جوارده است. مربیانی که از ما دور بودند، ورزشکارانی که از ما دور بودند، مخلصانی که از ما دور بودند، همه را امروز با هم آورده است و در یک فضای بسیار هم زیبا، در یک فضای بسیار هم جالب و روشنی نورانی جمع می‌آورند. من باوری دارم که از دیدن این چمپیونات هزاران نفری که مخلص است حلاوت میبرد. حمزه رحمتوف مربی که چندین سال از ما دور بود برگشت با دوشنبه و گفت من آماده هستم که همکاری میکنم. ورزشکارانی بودن از ما دور که برگشتند، مخلصانی که اینقدر پزمان این نبردها بودند همه اومدند. امروز متحدی در همین گشتری جدای کشور میبینیم. انا این است شهامت چمپیونات. این سخنان است که هر نفری که در همین فضای آباد و گلگوشگفان البته نفس میکشد، من فکر میکنم حتما باید یورا بگیم. اکنون دوستانی عزیز از وصف به نبرد میرویم. در دیدار قسمت های تسلابخش عارف دادوف خواست که رقیب را پهلو افتاند. بر مقابل سعداللهیف مبارزه میبرد. موسی سعداللهیف پهلوان است که در مقابل عارف دادوف با هم رو بر آمدن. عارف دادوف پهلوان است که در رشتون زمین او را میشناسند. ناحیه سنگوار میداند که عارف دادوف چگونه پهلوان محبوب است. او که در راه فینالی هم قدم هایش استوار بود، ولی از جانب پهلوان شهرتیار دیگری که در گشتن جدا تجربه دارد، سر شهباز سعید ابرارов شکست خورد. ولی این شکست نیست که حالا جنبست از مسابقات کند، شکست است که میتواند عارف دادوف را برای نشان برنجی هم آمد بخش کند. ببینید چه متا عارف دادوف از کنار کبود جداگی کبود باور کرده است که رقیب را موسی بر مقابل عارف مبارزه میبرد. موسی اون است سعداللهیف، اون است پهلوان است که میجمله رقیبان بسیار قوی خود را شکست داد. بسیار پهلوانان شناخته را در وزن زیر 66 کیلو شکست داد و به این قسمت رفت. اکنون میرویم با ادامه نبرد. عارف دادوف اکنون برای چه ماتا حرکت میکند، نزدیک میآید. موسی بسیار در مقابل و بسیار با مثل آتش است. این است او چه ماتا که عارف دادوف را با قسمت نشان برنجی میبرد. احسن عارف دادوف اکنون بداد او رسیده نبرد و او راهش بهر نشان برنجی شده گردید. دوستان عزیز اکنون از پرتوفت زیبای این پهلوان محبوب کشور عارف دادوف با قسمت های نیمانی هایی می رویم. نبرده که قهرمان جهان یک تک سفید پوشیده تاجیکستان میان جوانان امام علی نورعلی را بر مقابل رقیبش با هم می آورد. این نبرد شایسته است. من باور دارم که اینجا پهلوان خوشدل سرور عبدالشکورов هم بر مقابل رقیب هنرنمایی میکند. خب میرویم به دیدار نبرد. امام علی نورعلی در حال پشت پای رقیب مانع میگذارد. قسمت های نیمانی هایی ببینید در اینجا امام علی اکنون برای
неваз идома додани набард талош дошт. Ҳамза Раҳматов ба ҳайси доваре ки мо чанд лаҳза пеш дар бораи гуфтем ки дар ҷумҳурии Қазоқистон фаъолият дорад ва имрӯз ба хотири чемпионати Тоҷикистон баргаштааст ва дар ватани хеш ба ҳайси довар маркази майдон истодааст. Эмомалӣ Нуралӣ канор меравад. Сарвар барои сарварӣ кардан бар муқобили рақибон бубинед ҳолати бисёр ҳам ҷолибтар. ҳаракатҳои бисёр умедбахши паҳлавонон дар муқобили якдигар ҳастанд. мубориза барои қисмати финалӣ рафтан роҳи мушкил аст. ҳамза Раҳматов ҳоло онҳоро лаҳзаи таваққуф мекунад. оҳо инҷо ишораи як чизи Рахлин дар инҷо аст. Рахлинро ман лаҳзае дар навор дидам, аммо дар пеш надида будам. Рахлин довари дараҷаи олимпикӣ дар мусобиқаҳои Гранд-слам гран-при рӯи навор буд. Ман баъдан аз коргардон хоҳиш мекардам дар ҳолати агар таваққуф шавад барои мо Рахлинро нишон диҳад ки дар ин ҷо ба ҳайси супервайзер ҳузур дорад. ин набардҳоро назорат мекунад. бори аввал чемпионати ҷумҳурии Тоҷикистон бо ширкати доварони дараҷаи олимпӣ мегузарад. ана Рахлин бубинед дар паҳлӯи як супервайзери дигар аст ки ишора мекунад. ин ҳолатҳоро назорат мебарад. офарин, ташаккур барои коргардон ки лаҳзаи моро ҳам фаҳмид ва ин лаҳзаро бисёр ҳам ҷолиб ва сари вақт нишон дод, намоиш дод. меравем ба идомаи набард барои сарварӣ кардан бо Эмомалӣ Нуралӣ қаҳрамони ҷаҳон. хеле мушкил аст. ду супервайзер ҳузур дорад, ҳам Рахлин ҳам як нафари дигар ки дар ин ҷо дар паҳлӯи якдигар ҳастанд. ин ҷо ҳаракатҳои паҳлавонон ҳамчунин баҳодур. як довари дигар аз ҷумҳурии ҳамҷавори Ӯзбекистон дар паҳлӯи Рахлин нишаста буд ки ӯ ҳам ба ҳайси довари дараҷаи олимпӣ аст. ду довари дараҷаи олимпӣ дар мусобиқоти имрӯза дар чемпионати имрӯза набардҳоро назорат мебарад ва ҳар як партофтро одилона, шаффофона ва ба таври хеле шоиста ин ҳунарнамоиро назорат мебаранд. офарин. Эмомалӣ Нуралӣ бар муқобили Сарвар Абдушукуров мубориза дорад. ҳудуди 3 дақиқа набард аст, вале ҳанӯз ҳам фақат як шидо барои Эмомалӣ Нуралӣ аст. Абдушукуров Сарвар. Сарвар. Эмомалӣ Нуралӣ аксунамали Сарварро барои як паҳлӯ афтодани рақиб ва заре гирифтан имконият медиҳад. ҳолати асайкуми ҳам наздиктар буд. ин партофт Ҳамза Раҳматов ҳанӯз нишон надодааст дар бораи ин партофт ё вазари буд ё на. рақобат идома мекунад. бубинед Эмомалӣ Нуралӣ бисёр ҳуҷуми шоиста кард. Фарух Собиров шогирде тарбия кардааст ки дар ҷаҳони гӯштини ҷудо миёни ҷавонон рақами 1 буд. шидои ҷавобӣ барои Сарвар Абдушукуров. Эмомалӣ Нуралӣ имрӯз дар чемпионати ҷумҳурии Тоҷикистон ҳам баромад мекунад. барои ӯ хуб аст ки ин ҷо баромад намояд ва нишон диҳад бори дигар аз ҳунари худ. барои Сарвар
сарварӣ кардан пайҳам талошҳоро меорад. ин рақобатест ки ҷуфти аввалро барои қисмати финалӣ мебарад. ё Эмомалӣ, ё ин партофт ва заре. Эмомалӣ Нуралӣ як ва зари ӯро пеш мебарад. ثانیه دیگر اینجا امامعلی نورعلی اولین نفر است که در وزن زیر 66 کیلو به قسمت فینالی رفت. احسن. قسمت فینالی رو راهش رو هموار کرد دوستان عزیز. اکنون می رویم با جفت نوبتی که برای برآمدن با قسمت فینالی تلاش میکنند. فیروز ملیبای زوده بر مقابل شهباز سعید ابراروف برای به دست آوردن حقوق راحت به قسمت فینالی. آفرین. چمپیوناتی که امروز سوپروایزر یا داوران درجه المپی در این چمپیونات امساله حضور دارند. خب اکنون می رویم سعید ابرار شهباز سعید ابرار ایواسی لباس کرده است و این نوبت با پیراهن کبود یا با جداگی کبود می براید. اما احسن با فیروز هم میلی بایزاده این پهلوانی که بسیار شایسته و بسیار خوب گوشتین میگیرد. انا این از شکوهی گوشتین جدای جهانی که امروز در تاجیکستان هم با یک درخش خود مخلصان را با هم جمع آورده است. ببینید مخلصانی که اینجا همه حضور دارند و به خاطر این نبرد می نشینند. حالا فریدون مستاپیروف به حیث رفری این نبرد را نظارت دارد و برای فیروز ملی بایزاده و شهباز سعید ابراروف اشاره برای گوشتین رو ادامه دهید اشاره میکند. شهباز زمین میافتد. ملی بایزاده فیروز هم خوب گوشتین میگیرد. آفرین. این پهلوان هم شایسته هنرنمایی میکند. فیروز شهباز شهباری با وزن خود شدن باید هنر شایسته را نشان دهد. این حالتا نتیجه نداده است. 2 دقیقه میگذارد. هر دو یک شده دارند. کارد زرد یک تایی دارند.
рауф ҳукуматов барои шаҳбоз маслиҳат медиҳад. ҳудуди 1 дақиқаи дигар боқӣ мондааст то ин ки дар ин ҷо муқаррар шавад ки ин Шаҳбоз аст. Саид Аброров бо пироҳани кабуд дар муқобили Фирӯз меистад. ҳоло лаҳзаи таваққуф мешавад ва баъдан идомаи набард хоҳад шуд. Искандир Раҷабов. акнун идомаи набард Фаридун Устопиров ишора барои набард мекунад. як шудо дорад ҳар ду паҳлавон. сари китфи Фирӯз Мерибоизода Саид Аброр паҳлу набурд лоақал. дар голдонско гӯштин меравад. Саид Аброров ду шудо дорад, рақиб бо як шудо меравад. ин набарди навбатӣ дар вазни зери 66 кило ғолибро ба қисмати финалӣ мебарад ва нафаре ки бохт барои ҷои сеюм гӯштин хоҳад гирифт. Сарвар Абдушукуров бо Баҳром Суфиёв барои ҷои сеюм гӯштин мегиранд. Ориф Додов бо нафари бохт ки амин вазн гӯштин доранд гӯштин хоҳад гирифт ва ғолиби ин набард ба қисмати финалӣ бо Эмомалӣ Нуралӣ андари майдон хоҳад шуд. Саид Аброров такор медиҳад даст ва гиребони рақибро.
اما موفق نشده است هنوز. بگی زخم سعید ابرارов یک و از ضربه بالاخره او را به قسمت فینالی برد. شعباز سعید ابرارов با امامعلی نورعلی در قسمت فینالی گشتن خواهد گرفت. آفرین، دو چهره سرشناسه که در گشتن جدا آنها را میشناسند. این جفت را مردم به خوبی میداند میشناسند. اکنون دوستان عزیز میرویم به نبرد پهلوانان وزن زیر 73 کیلو. عکس‌العمل سعید ابرارov رقیب را پهلو افتاد. خیلی خوب و شایسته بود. حالا دوستان عزیز اکنون مبارزه در وزن زیر 73 کیلو. نوروز کریمزاده پهلوانی شناخته که در گشتن کسکورش قهرمان جهانی عنوان قهرمان جهان را دارد. همین پهلوانی که الان میبینیم در کلوب ورزشی پرویز صابرов مشق ورزی میکند. طالبov به حیث رفر است و بر مقابل او عارف عبداللهیف میستد. عارف عبداللهیف که در گشتین های ملی تاجیکی گشتنگیری ما رو دیدیم. حالا اکنون اشاره طالبov این جفت را به مرکز میدان خواهد آورد. نوروز کریمزاده با جداگی سفید از کلوب ورزشی پرویز صابرov بر مقابل عارف عبداللهیف پهلوان شهر کلوب گشتی خواهد گرفت. نوروز کریمزاده در مسابقه های گشتن جدای تاجیکستان هرچند که به پایه قهرمانی نرسیده باشد ولی جایزه‌دار چندین مسابقه ها محسوب می شود. طالبov از سلاله طالبov ها فرزند مربی شایسته جمهوری تاجیکستان که پدر او شاگردان زیاد را تربیت کرده است. مخصوصا قواتوف و چند دیگران زیر سرپرستی پدر او تمرین گرفتند. این مشهد مردمی که سرجم آمدند دوستان عزیز و منتظر نبرد هستند. شاید این چمپیونات امساله شماره زیاد مخلصان را با هم جوارده است. چی خورد است، چی بزرگ است، چی جوان است، چی کلانسال است، همه با یک امید به خاطر دیدن پرتاب های زیبای پهلوانان تاجیک پهلو با پهلو نشسته در این مجمع بزرگی ورزشی آبی قصر تنیس و آبی شهر دوشنبه به خاطر چمپیونات تماشای چمپیونات جمهوری تاجیکستان آید به گشتن جدا دوشنبه 23 همین نوار جالبه که کارگردان گویا که
дили моро шунида бошад. Офарин. Анамин чемпионате ки ҳоло дар ин ҷо рамзи ӯро мебинем. Бо ҷилои ин парчам ба хотири ҳамин парчаме ки зери ин ливои муқаддас паҳлавонони мо мақсади чемпионат низ ҳамон аст ки дар мусобиқаҳои байналмилалӣ зери ин ҷилои серранг сердурахши тоҷикистон ҷумҳурии тоҷикистонро муаррифӣ намоянд. ҳамчунин парчамҳои бузурги тоҷикистон ва федератсияи ҷудо ҳам овезон аст. наврӯз каремзода акнун давон меояд ва паҳлӯи ӯ қарор гирифтааст Ориф Абдуллоев. мухлисон хеле зиёд ҳастанд. дар ин чемпионат мехоҳанд ки зебогии намуди варзишро барои тоҷикистон ва барои ҷаҳониён нишон диҳанд. ду супервайзере ки дар ин ҷо ҳузур дорад, яке аз ҷумҳурии Ӯзбекистон ва дигаре аз федератсияи Россия ба хотири он аст ки набардҳоро назорат баранд. инҷо ин баҳодур аст аз ҷумҳурии Ӯзбекистон, довари дараҷаи олимпӣ бо рахли нишаста буд. акнун ишораи Толибов ҷуфтро бо ҳам овард. каремзода наврӯз бар муқобили Ориф Абдуллоев ҳаҷме мешавад. наврӯз аввалин ҳаракат бенатиҷа. дубора такон медиҳад наврӯз. Абдуллоев канортар аст. наврӯз дубора дасти рост самти рост гузариш мекунад. тариқи пойҳо кор кардан бисёр хуб. имрӯз бубинед ки ҳамчунин аҳсан мегӯем барои коргардон ки ҳар лаҳза ҳам дар навори умум ҳам дар навори наздик ё намоён барои мо аз ҳаракатҳои дастон ва пойҳои паҳлавонро нишон медиҳад ки ин аз таҷриба аз мусобиқаҳои байналмилалии гран-при гранд слам маҳсуб мешавад. наврӯз гиребони рақибро мустаҳкам доштааст ва барои
бар муқобили Боқиев Ниёзбоқӣ мубориза мебарад. Ориф Абдуллоев дар даври аввал Каримзода Наврӯзро шикаст дод. ҳоло дар муқобили Боқиев ба майдон баромадааст. бубинед ҳолати бисёр хатарнок. Абдуллоев ҳолати камар доштан. паҳлавонони вилояти Суғ хеле қавӣ ҳастанд. Боқиев аз сулолаи Боқиевҳое ки дар вилояти Суғд аст. Ориф Абдуллоев дар замин кор кардани онҳо натиҷа намедиҳад. ҳоло ҳаҷме ва матаи довар онҳоро боз дар ҳолати камар доштан меравад. Абдуллоев камари рақибро мустаҳкам дошт. ҷамшед лолахонов лаҳзаи Матегов ва баъдан ҳаҷме ва заре барои Абдуллоев. заре ба эпон мубодал шуд. Офарин. орифона ҳуҷум мекард бар муқобили рақиб. аҳсан. ин паҳлавони шаҳри Кӯлоб акнун муваффақ шуд рақибро 2 маротиба паҳлӯ афтонад ва ҳамин тариқ дастболо шавад. акнун дӯстони азиз, ҷуфти навбатӣ Муҳаммад Юсупов бо Ҳусейн Исоқзода гӯштин мегирад. ин ҷуфт бо чусту чолокӣ ба майдон баромаданд. мо Исоқзода Ҳусейнро бештар ба ҳайси довар медидем. ин паҳлавони ҷавоне ки ӯ низ дар зери роҳбари Шералӣ Бозоров машқ арз мекунад. Шералӣ Бозоров ва Юсупов бошад. Муҳаммадҷон иштирокчи чандин мусобиқаҳои шаҳри Душанбе чемпионати ҷумҳурии Тоҷикистон маҳсуб мешавад. аввалин вазаре барои Муҳаммад ҳадия мешавад. вазни зери 73 кило
1-0 паҳлавони ҷудоги сафедпӯшида муҳаммадро ба пеш мебарад. ин паҳлавон рақибро ин навбат ҳам аз майдон берун мекунад. шудо барои исоқзода шояд нишон дода шавад. خیلی عالی، خیلی شایسته مبارزه می شود. حرکتی نوبتی یک عمل محمد یوسوپوف رقیب رو پهلو افتانده بود و ادامه نبرد است. اسحاق‌زاده تلاش دارد تا این وزری را جبران نماید. شدوی اولین برای اسحاق‌زاده نشان داده شد. حالا حرکت ها میان این دو پهلوان با شور و شوق ادامه دارد. یک وزری یوسوپوف محمد را با پیش میبرد. پهلوان جوان حسین اسحاق‌زاده باشد رو برای رقیب. حالا کم فالتر است. دقیقه باقی مانده است از نبرد آنها. چند ثانیه دیگر باقی مانده است از نبرد آنها برای وقتی اساسی. و این ثانیه هم انگشت شمار باقی ماندند. محمد حالا برای نگاه داشتن این وزری هجوم میکند. 2-1 و به سود محمد یوسوپوف.
دوستان عزیز اکنون گشتین میانی فخرالدینов سنت الله و رقیبی او رحمتوف شمسیدین نوکک شروع شد و حالا به امتیاز این دو پهلوان میانی همدیگر گشتین میگیرند. حالت اسایکومی با بار آوردن رحمتوف تلاش کرد اما فریدون استوپیروف مته میگوید حرکت دست نشان میدهد. سریناو حجمه حالتی اسایکومی بردانی رحمتوف از جانب فخرالدینov سنت الله ولی این عمل قدر شایسته نبود. وزن زیر 73 کیلو پهلوانان خوب رو به میدان خواهد برآورد. من باور دارم که در این وزن میرزا جمیل رمضانوف گشتین خوب میگیرد. ابوبکر شریف گشتین خواهد گرفت. دیواشتیش استوپیریان در این وزن گشتین خوب میگیرد و پهلوانان دیگر هستند. نجمیدینov محمد شریف هم است و چند دیگرانی که برای به دست آوردن عنوان قهرمان تاجیکستان داوطلب هستند. یک وزری برای فخرالدینov نشان دادن سنت الله. حالت تکرار رو میبیند. دست اینجا نقش دست رو میبینند. موقع دست کمتر بیرونتر بود. برون اینجا اکنون هیئت داوران مقرر میکنند که دوباره برای نشان دادن این پرتفت حالا نوار پیشکش میگردد و در این نوار میبینیم که همان شکلی گفته بودیم عکس العمل باز پس گرفته میشد و ذره و گشتین ادامه مییابد. حتی شده برای فخرالدینov برای سنت فخرالدینov لازم است که اکنون با همین شیوه پیش رود. بسیار اصول خوب را به کار میبرد و ذره مته میگوید دوبار و ادامه نبرد خواهد شد. حالا این وزری که از جانب سنت فخرالدینov اجرا شد این هم کمی شبهناک است. ببینید حالت تکرار رو همیشه رقیب در حالت گردش خوردن دست رو بیرون میبرد. حالتهای تکرار رو میبینیم. گشتای و برگشتای این پرتفت رو پیشکش میکنند و وزری باقی میماند نه میگیرند.
و اکنون با دو شد و فخرالدینов از رقیب قدم قفو است. دو شوید برای فخرالدین نشان دادند و رحمتوف باشد یک شد دارد، اما دو پرتافتی که از جانب فخرالدینов سنت لابد رو امید بخش کرد ولی امتیازها حساب کرده نشدند. اوه وزر، بله وزر بسیار خوب بود. رحمتوف شمس‌الدین کارش خوبتر است در اصل. وقت رو کشال میدید و رحمتوف با قسمت من بادا میرود. این جفتی نواست دوستانی عزیز، سیرالدین شویف پهلوانی جودو پوشیده سفید بر مقابل قاسم شکرانوف به میدان میبرند. نبرد را حمزه رحمتوف حکمی میکند. حالا حمزه رحمتوف اشاره برای گشتین دارد، یعنی حجمه میگوید. گشتین آغاز می شود. شایف شکرانوف سیرالدین با قاسم یک پهلوی جالب. شکرانوف یک وزری برای هدیه می شود. آفرین. اکنون نه حالتی بالا زمین زدن قطعاً من است. از این خاطر باید آنها جا بسیار آرامانه کار را پیش برند.
яквазар дар лаҳзаҳои аввал шукроновро ба пеш бурда буд ва шоев бошад акнун барои асос аз ин вазаре ҳуҷум дорад. ҳолати асай коми нигоҳ доштан муяссар намешавад. навбати дигар ҳар навбат ба ин тараф ба он тараф бурдан аст. шудои навбатиро нишон медиҳад. ҷуброн шоев ҳаракат дорад. мешава Правда. 40 saniye, koy 40 saniye. Ne be? Ay bu çava. Var ya. Ати дигар. Чанд сония дигар боқӣ мондааст. Станате. 18 saniye. Ara nigah kın. Şimdi kitfa. Seriously. Oyun. каме дигар боқӣ мондааст. 5 saniye. 3 saniye. Sağ şişki bu bakın. İyi değil mi şey? Uşağın işte. як вазари дар ин ҷо шукронов сим ана акнун дӯстони азиз дар вазни зери 73 кило рамазонов мирзоҷамил паҳлавоне ки камарбанд медорад бар муқобили
بختیار بازارف کشتین میگیرد. دو پهلوانی که هر دو شناخته هستند، یکی از سلاله بازارف ها، دیگری پهلوان مردمی رمضان میرزا جمیل رمضانов با لقب عزیز او را میشناسند. بختیار همگی یا 17-18 سال دارد. اولین مراتبه اکنون بگیم که با حیات کلانسالان گشتین میگیرد. فرزند شیرعلی بازارف است، با یک تگ کبود گشتین میگیرد یا جداگی کبود دارد بختیار بازارف. و میرزا جمیل رمضانov باشد برای داشتن کمربند همتا ندارد هنرش. این پهلوانان بسیار خوب یک باری که بختیار بازارف گشتین گرفته بود در این مسابقات جای سوم را کسب کرده بود در چمپیونات تاجیکستان و حالا اکنون رقیبی بسیار رقیبی قوی، رقیبی پرقوت میرزا جمیل رمضانov است. شاید تا کجا گشتین میگیرند؟ کمی هنوز هم جوان است بختیار بازارف. شدای اول رو برای بختیار نشون میدیم و گشتین ادامه می‌یابد. ببینید حالت کمر داشتن، حالت کمر داشتن میرزا جمیل رمضانov همتا ندارد در حالت کمر داشتن. اگر همین اصول رو به کار برد بسیار با مهارت بلند گشتین میگیرد. حالتی بختیار بازارف این را خوب بداند و از هنر میرزا جمیل رمضانov با خبر است. با این خاطر بسیار مقابل رقیب احتیاطکارانه گشتین میگیرد. حالا شیرعلی بازارف از کنار دیگر میفهماند رؤوف حکمتov باشد برای میرزا جمیل رمضانov مصلحت میدهد. دو مربی جوان پهلو با پهلو نشسته، یکی فرزند خویش و دیگری میرزا جمیل رمضانov را میفهماند. آن اکنون ببینید حالت در اینجا بختیار را ببینید، حتی اونیست مقابل رقیب شایسته مبارزه میبرد و میرزا جمیل رمضانov میداند که مقابل گشتین گرفتن خیلی خطر دارد. هنوز اکنون نبرد با یک شدو بختیار بازارف را قدمی از میرزا جمیل رمضانov دور کرده است. حتی معاون فدراسیون جودوی تاجیکستان ارگاش محمدبekov این نبرد را بسیار نظارت دارد. من باوری دارم که از این امید دارد، از این جفت امید دارد که بسیار این نبرد را نظارت میبرد و برای خوب و شفاف گذراندن در اینجا هست هیئت داوران، حتی داوران درجه المپی. اما پیدا کردن چهره‌های اصیل این وظیفه اساسی فدراسیون و مقصدی فدراسیون محسوب می‌شود. حالا با گذشت 2 دقیقه بیشتر فقط یک شدو است در تابلو و نبرد ادامه دارد. بختیار را انا اکنون ببینید در اینجا هم صدا میکند. بسیار حرکت های جان بخش است. این برتو وزاره میشود. میرزا جمیل رمضانov وزاری رو صاحب میشود. اولین رسیش است، رسیش اولین بسیار خطرناک. اکنون حدود 1 دقیقه دیگر گشتین است. 1 دقیقه دیگر اگر بختیار تواند جبران از این وزره و اگر نه میرزا جمیل رمضانov با یک وزره در پیش است. بسیار خوب گشتین میگیرد. حالا این گشتین اکثر مردم را با خود جلب کرده است، بخصوص این پهلوان جوان بر مقابل رقیبش بسیار هم شایسته مبارزه میبرد. یک دقیقه دیگر در اختیار دارند. این حالتهای بسیار هم پر هیجان برای داوران است.
اینجا شرکی دستا میرزا جمیل رمضانوف چشم داشت شرکی دستا و خود را کنار میبرد از و فکرم چشم کمی لب برداشته است و این حالت برطرف میشود شاید بعدا نبرد ادامه مییابد. اجمه اکنون دیگر بختیار را منتظر نمیکند. میرزا جمیل رمضانوف باشد دست را نمیدهد. یک بار دیگر وزر حالت وزر به ایپان جان بس می شود. برای میرزا جمیل رمضانوف امکانیت می دهد که به قسمت منبع درآید. شیده جونی غریب چشم هنوز بختیار جوان است. من باور دارم که اگر با این شکل یا شیوه گشتین گیرد حالا برای پهلوانان قرار نهایی نبرآمده است. شاید وزر باز پس گرفته شود. نه قبول دارم. اکنون دوستان عزیز نبرد نوبتی شروع می شود. مومنوف عبدالرحیم بر مقابل علی جان سفرعلیف گشتین می گیرد. این دیدار هم شایسته و زیبا می شود. گشتین خوب گرفت بختیار هم گشتین خوب گرفت. اکنون جفتی اگر بگویم جدید خطا نمیکنیم چون که علی جان سفرعلیف در دوره اول رقیبش نمی اومد به نبرد غالبیت را به دست آورد. اکنون این پهلوان قد بلند با رقیبش هم از روی قد و قامت بسیار خوب است. مومنوف عبدالرحیم گشتین میگیرد. قد بلند علی جان بارها او را موفق گردانیده است. حتی او را به گرند اسلم و گرند پری هم برده است. گشتین خوبش. او پیشتر در وزن زیر 66 کیلو گشتین میگرفت و بعدا از روی قد و قامت برای زیر 73 کیلو گشتین گرفتن هم قوت هم دارد، قامت هم دارد، دست بازو هم دارد. اولین شد را برای مومنوف و سفرعلیف برای هر دو پهلوان جمشید خلیلوف نشان میدهد. سفرعلیف برای کمربند داشتن رقیب جهد دارد. و آنها با یک روش بسیار هم زیبا گشتین دارند. برای انجام دادن اصول علی جان سفرعلیف هنوز موفق نگردیده است. همچنین رقیبی هم در برابر علی جان کاری را انجام داده نتوانست. مومنوف برای امتیاز ستانیدن هنوز اکنون لحظه ها می رود. حالت های پای در پای هجوم و نتیجه نیست.
اینجا اکنون علیجان مقابل رقیبش مبارزه دارد و هنوز مقرر نشده است که کی در اینجا با قسمت نوبتی می رود. یا علیجان یا مومنوف عبدالرحیم. سرکیت در اینجا مومنوف. بسیار سرکیت فیولی میکند. وحیدی میزری حالا اطرافی یکدیگر چرخ دارند. علیجان مته است. کار در گلدن سکو ادامه می‌یابد. علیجان مراقبش کارش رنگین نشد در وقتی اساسی. کار با گلدن سکو رفته است. اینجا شدای سیوم خانساکی مکی و علیجان سرفراز شد. اکنون دوستان عزیز نبرد جدید ما رو انتظار است. شرف ابوبکر پهلوان بسیار هم شناخته در اینجا. لولاخان جمشید لولاخانوف باعث رفری است. ابوبکر شرف همین پهلوانی که جداگی کبود بابر کرده است. پهلوانی که در وزن زیر 73 کیلو بسیار گوشتنی خوب میگیرد. در آسیا رقم 2 بوده پهلوانی کشور. ببینید رقیب را لحظه زیر کنار میگیرد. حالتی اسای کمی شرف ابوبکر بسیار رقیب را در حالت خوب قرار گرفت و اولین شاید نفر است که حالت اسای کمی را بسیار خوب کار میبرد. یک وزری برای او. یک وزری هدیه شد. جمشید لولاخانوف این حالت را دید با گذاری کرد. میرزابزاده باشد الکی با یک وزری رقیب از او خیلی قفا مونده است. بار دوم حالت بسیار در اینجا دست حالتی داشتن بود. ببینید خیلی حالی کار میکند ابوبکر. ابوبکر در باور
باور کنید نوازا با نام ابوبکر دومین مراتب است که رقیب را در حالت اسایکومی قرار میدهد. 6 ثانیه می رود. 8 9 10 ثانیه می شود. حالتی که در حالت نوازا ابوبکر شیرانه به قسمت منبع رفت. آفرین ابوبکر اگر همین شیوه رو اگر پیشه کند من باوری دارم که در نبردهای منبع است و مثل شرف با پیش میره. اکنون اکراموف برکت‌الله بر مقابل دیواشتیچ اوستوپیریان از سلاله اوستوپیریان کامرانشاه اوستوپیریان فریدون اوستوپیروف پدری او دیواشتیچ او در اینجا نشسته است. در پهلوی کامرانشاه اوستوپیریان نشسته است. پدر و فرزند حالا به میدان خواهد برآمد. آن لحظه‌ای که حالت تکرار رو می‌بینیم که شرف شیرانه رقیب رو می‌افتاند. بعداً به نبرد دیواشتیچ می‌رویم. ببینید شرف بسیار عالی کار میکنه. تکنیک نیواسا برای او خیلی عالی است. دیواشتیچ کجا است؟ حالا اکراموف به میدان برآمده است. اوستوپیریان دیواشتیچ فرزند فریدون اوستوپیروف منتظر هستند. تا اون لحظه شاید کامرانشاه را در پهلوی فریدون برای بینندگان نشان میدادند. در اینجا من باوری دارم کارگردانی رو خوب میبیند. در نزد رخلین این طرف نشسته است. یوگنی رخلین داور است در پهلوی کامرانشاه با فریدون. این داوری مرکزی است. بله آفرین کامرانشاه اوستوپیریان با سرمربی تیم منتخب جمهوری تاجیکستان محمد عبدالرحمانوف. تشکر برای کارگردان سلطان چون که همین لحظه ها مردم منتظر هستند این رو دیدن. من باور دارم. اکنون داور مرکز جو محمد برآمده است. یوسفوف محمد. بله من معذرت میخوام. حالا اکراموف منتظر است. تو هر دو نبودند در اینجا اکرام و اوستوپیریان که محمد برآمده است. بله عبداللهیف با محمد میبراید. عارف عبداللهیف جفتی آخران در پروتکل من اکراموف برکت‌الله با دیواشتیچ اوستوپیریان شاید نقصان بود در اونجا. حالا فدراسیون جودوی تاجیکستان هر لحظه رو پیگیری میکنه. حتی همون کیمانایی که پیشتر پهلوانان کوتاه و دراز میپوشیدن حالا اکنون نظارت میبرند و اگر نفری که در همین جا خطا کند امروز میتواند که فردا در مسابقات بین المللی هم به همین رادیت. عارف عبداللهیف بر مقابل محمد یوسفوف کشتین میگیرد. دوره دوم است. حالتی از ایکومی محمد او دست بسیار میزه. محمد یوسفوف دست رو کمی ناقلای داشت. اکنون با هم می چسبند. نوبت دیگر این نوبت مبارزه در دوره سوم آغاز شده است. در زمین برای عبداللهیف پهلوان شهر کولاب میسر نشده است. دوباره حالت بسیار خوب و گوارا را نشون میدهند.
ona göre siyami bir de. Kameraya olan sarana olmadı. Onu da bulmuş mu? Onu da çıkarmış mı? Seçilmiyor. Ya ama yaparım. Çoğu peslaşmalı çoğu. Давай. Давай. ҳолати асайкомӣ барои ориф абдуллоев муяссар намешавад, чунки муҳаммад низ дар ин шева бисёр қавӣ аст. Saat çam. Ayak yagat var. Bırak gitmeyeyim diyor. Yakında da önce düştüğün suda rafta sızdan saat çam. барои паҳлӯ овардан кӯшиш мекунад. Ya bak. талошо барои имтиёзи навбатӣ овардан. ҷаҳду талошро ба бор меорад. ва мубориза идома меёбад ҳар лаҳза. ҳар навбате ки имтиёзҳои хубро ба даст овардан барои онҳо хеле шоиста аст. Абдуллоев, Юсупов. ҳудуди 3 дақиқа дар ин набард идома дорад. ориф абдуллоев як вазариро билохира дар сонияҳои охир кор мекунад. ва акнун муҳаммад рақиби хеш Юсуповро замин медорад. муҳаммад Юсупов таслим мешавад. офарин орифона кор кард. акнун дӯстони азиз меравем ба набарди дигар. Шамсиддин Раҳматов бар муқобили Шукронов гӯштин мегиранд. қосим Шукронов, Рамазон, Мирзоҷамил Рамазонов бо Алиҷон Сафаралиев ба майдон хоҳад баромад. аввалин вазларе барои Шукронов. бовар кунед ин набард бо аввалин шурӯъ шуданаш бубинед чӣ гуна саракитфи олӣ буд ки дар ин ҷо паҳлавони яктаги кабуд рақибро паҳлӯ меафтонд. олӣ ин ипон аст бале ипон аст ки Шукронов Қосим нишон дод. акнун дӯстони азиз Алиҷон Рамазон Мирзоҷамилов бо Алиҷон
Сафаралиев дар даври сеюм муқобили ҳамдигар бар рӯи татами мебароянд. Меравем ба тамошои набард. Ваҳ чӣ гуна усули сиёҳнаге ки мо орзу мекардем диданашро дар ин набард дидем. Акнун дӯстони азиз аз партофти зебои сиёҳнаге Шукронов ба набарди Мирзо Ҷамил Рамазонов паҳлавоне ки ҷудогии сафед ба бар кардааст бар муқобили рақиби қадбаландаш Алиҷон, бар муқобили рақибаш Муминов Абдураҳим мегирад. Мирзо Ҷамил Рамазонов дар муқобили рақибон хеле шоиста аст. Ман дидори ола акнун як дидори бисёр ҷолиб хоҳад шуд. Баъдан агар ғолибиятро мебинем, равиши корро мебинем, шояд Шеров бо Рамазонов ҳам куштин гиранд. Акнун норавшан аст ҳанӯз. мо пеш намеравем, саросима намешавем ва мунтазир мешавем ки шояд ин дидор ҳам дидор барпо шавад. Мирзо Ҷамил Рамазонов бо Муминов дар майдон ҳастанд. ва ҳоло касе дар ин ҷо афзалият надорад миёни паҳлавонон ва мубориза ҳанӯз шурӯъ шудааст. як паҳлу ҳолати асаи коме метавонист ки дар ин ҷо Мирзо Ҷамил Рамазонов рақибро дорад. бори дуюм барои партофти зебо Мирзо Ҷамил Рамазонов. Мирзо Ҷамил ки ӯро бештар бо номи Азиз медонанд, бисёр партофтҳои зебо дорад. ҳоло мебинем ҳолати такрорро чӣ гуна буд. ин вазаре аст. Фаридун Устопиров дар тамос бо ҳайати доварони болоӣ аст. ин назарро дубора коргардон пешкашимо мегардонад. шояд баъзе нафарон инро ипон мебинанд, аммо фикр мекунам ин партофти ҷолиб буд. ва бисёр ҳам шоиста буд.
حالا میروم به حالت لدودن دست. رمضانوف یک وزاره رمضانوف رو با پیش میبرد. حالا Allora, forse non lo deve avere licenziato. Io facciamo در وزن زیر 73 کیلو همون و ادامه نبردها است دوستانی عزیز. وقت هم با پایان میرسد، کمی دیگر باقی مانده است از این دیدار. رمضانوف خود رو از این حالت مشکل رها کرد، خیلی خوب کار کرد. اکنون 30 ثانیه دیگر باقی مانده است از این نبرد. تویا میرزا جمیل رمضانوف رو به قسمت های من بده برد یا که در اینجا به نبرد روند. این بار دوم است که وزاره در اینجا میرزا جمیل رمضانوف، این پهلوان من باوری دارم که با ابوبکر شریف گشتین خوب گیرن. اگر با اون شرطه که ابوبکر شریف از این قسمت روند میرزا جمیل رمضانوف آفرین.
аксаран пирӯзӣ дар замин аст. Дар ин ҷо бисёр ҳам шоиста. Шериф бисёр хуб кор кард ва рақибро шикаст дод ва ҳамин дидори зебо аст. баъд аз ин Ориф бо Шукронов мегирад, Шериф бо Мирзоҷамил Рамазонов. ман боварӣ дорам ки ҳазорон нафар ин набардро тамошо мекунанд ва аз дидораш ҳаловат мебаранд. Абдуллоев Ориф бар муқобили Шукронов гӯштин доранд. ин ҷуфте ки ҳарду ҳам давраҳои аввал хуб гӯштин гирифтанд, вале шоиста набард миёни паҳлавонони зери 73 кило хеле зиёд буд. бисёр олӣ гӯштин мегирифтанд ва миёни ҳамдигар гӯштин мегирифтанд. гӯштини хуб буд. лаҳзаи таваққуф Толибов кардааст. баъдан барои ҳаҷме Namon. Hiç yapınız, kudur güzel kapsa tam. ҳоло муқобилият боз ҳам сахттар ва пурзуртар мешавад. Шукронов дар замин, Абдуллоев бошад барои паҳлӯ афтодани рақиб ҳуҷум мекунад. инҷо Ориф Абдуллоев тавассути сар худро дифоъ кард. ҳайати доварон чӣ мегӯянд? қадар хатарнок набуд, вале Ориф кӯшиш дорад. Абдуллоев бисёр набарди шоиста хоҳад буд баъд аз оне ки Мирзоҷамил Рамазонов бо Абубакр Шериф ба майдон мебарояд. ин рақобат хеле диданӣ ва шоиста хоҳад буд. як вазари билохира барои Шукронов нашуд ҳанӯз. бисёр Шукронов олӣ кор кард. Фақат лаҳзае лозим буд ки дар ин ҷо рақибро каме дигар тобиш медод ва рақиб бо як вазари ҷамъ бас мешуд. бисёр олӣ ва бисёр ҳам диданӣ. акнун
اولین شیدو برای شکرانوف. نه برای شکرانوف فکر میکنم برای شیدو برعکس حال برای عبداللهیف عارف نشون داد، چون که عبدالله عارف عبداللهیف کم فعال بود، شکرانوف حرکت کرده بود با پرتاب. عجب خیر بشتا پارتوش نمیشد. کمی در اینجا و بسندگی نکرد. میرود این نوبت اکنون هنوز هم شکرانوف کمی میموند تا اینکه رقیب رو با پهلو برد. شیدوی نوبتی شاید برای عارف عبداللهیف شود. حرکت های امید بخش از جانب شکرانوف است. این شیدوی دویم است که برای عبداللهیف عارف عبداللهیف نشان میدهند. شکرانوف گشته و برگشته با پیروزی نزدیک می شود، ولی گلدن سکو اینجا شروع شد. حساب طلایی شده می شود برای این جفت. اگر باری سیم شیدو نشان دهند پس باخت برای عبداللهیف عارف خواهد بود. شان نوبت یکی است. بالاخره کارو کرد. شکرانوف اکنون سرکیت رقیب را با زمین آورد و با قسمت نیمه نهایی رفت. دوستانی عزیز اکنون می رویم با دیدار خیلی هم جالب و جذاب
мирзо ҷамил рамазонов паҳлавони яктак сафед бо абубакр шеров куштин хоҳад гирифт. ду паҳлавоне ки ин ҷуфт миёни ҳамдигар борҳо куштин гирифтанд ва ин абубакр шерове ки бисёр ҳам ҷавон буд, ҳатто 18 сол надошт бар муқобили рамазонов ва муҳаммад наҷмиддинов муборизаи худ бурда буд. ҳоло акнун ин дидор билохира доир мешавад ва рақобатро дар якҷоягӣ тамошо мекунем. чӣ мешавад? ки ба қисмати нима ниҳоӣ меравад? ин набардро ҷамшед лолахонов ҳакамӣ мекунад. довари дараҷаи ҷумҳуриявӣ абубакр шеров бар муқобили мирзоҷамил рамазонов, яке дар росто ва дигаре дар партер. кораш олӣ аст. аниқтараш мирзоҷамил рамазонов дар росто ва шеров бошад корро мехоҳад ба партер барад. бубинед, дар инҷо абубакр дар ҳол барои замин кор кардан ҳуҷум мекунад. ҳоло ором аст мирзоҷамил рамазонов. рамазонов бисёр олӣ акнун ҳуҷум мекунад. абубакр шеров барои рақибро мехоҳад самти дигар барад. дар замин кор кардан мирзоҷамил рамазонов медонад ки бар муқобили ӯ ҳолати асайкоми бисёр хатар дорад. поиро доштааст ва ин ҳолат рух надодааст. бубинед, ҳолати замин нигоҳ дошт. рамазонов раҳо мекунад ин ҳолат худро. навбати дигар мераванд. шеров, мирзоҷамил рамазонов барои якдигар меистанд. камар доштани мирзоҷамил барои абубакр шеров хатар аст ва чангол доштани абубакр шеров барои мирзоҷамил рамазонов хатар дорад. шеров акнун бубинед, ҳолати замин нигоҳ доштан. раҳо мекунад аз ин ҳолати мураккаб. ин набард ҳам набарди шоиста аст. бисёр ҳолати хубест ки метавонад дар ин ҷо яке росто ва дигаре дар замин корро пеш барад. бисёр ҳолати хатарнок барои ҳарду маҳсуб мешавад. ҳоло бубинед, акнун як вазари дар ин ҷо мирзоҷамил рамазонов ба тахта пушт овард. абубакр шеров бисёр моҳирона кор кард. агар камар басанд дошта буд, ин паҳлавон тавонист ки рақибро замин оварда фурӯ оварад. ана ин аст ҷавоне ки қодир аст барои хуб нишон додани ҳунари шоистаи хеш. мирзоҷамил рамазонов худ ба тахта пушт афтид ва чӣ гуфтану чӣ дигар кор карданашро надонист. ин паҳлавони ҷавон бисёр абубакр акнун шеров шерона рақибро ба тахта пушт овард ва ҳамин тариқ ба қисмати финалӣ рафт. қисмати финал ҳам хуб мешавад. бовар кунед, ҳоло ҳолати такрорро мебинем чӣ гуна буд. иштибоҳе ки мирзоҷамил одинаев дар ин ҷо, рамазонов дар ин ҷо роҳ дод ва абубакр шоиста бо як қувваи бисёр ҳам баланд. бубинед, ҳолати такрорро мебинем. ҳаракат аз ҷониби рамазонов буд вале худ ба тахта пушт рафтид. фақат барои шеров лозим буд ки аксулъамалро ба кор барад. ин ҳолат иштибоҳи дуюмбора аст ки барои мирзоҷамил рамазонов рух медиҳад.
این حالت دوم بار است که به همین اصول میرزا جمیل رمضان و از دست ابوبکر شیرف شکست میخورد. آفرین، ابوبکر شیرانه به پیش میرود در قسمت فینالی وزن زیر 73 کیلو. نبرد خیلی شایان است.
دوستان عزیز برمیگردیم به نبرد پهلوانان زیر 73 کیلو. جفتی که میان همدیگر گوشتین میگیرن این عارف عبداللهیف است با میرزا جمیل رمضانوف گوشتین میگیرن. در رقابت های تسلا بخش اکنون میرزا جمیل رمضانوف رو لازم است که برای جای سیوم مبارزه برد. یعنی اولو برای جای سیوم نه، اول در اینجا در رقابت های تسلا بخش گوشتین میگیرد و بعدا به قسمت سیوم میرود. این نبرد را داور قد بلند، داوری که شاگردان اسیر رو برآورده است، رزق‌الدین مستقیم امینوف داوری میکنند. مستقیم امینوف اطرافی این جفت نظر میکند و مته میگوید و حجمه. مستقیم امینوف تربیه کرده است تیمور رحیموف رو، پهلوانی که او در قهرمانی جهان جای سیوم رو کسب کرد. این مستقیم بود که خدمت های شایانی او به حیث مربی در تربیه نورسان و جوانان خیلی کلان است. اینو اگر ما بشیم ولی تاریخ پوشوندن نمیتونه، چون که خدمت هایی که اونها کردن. چمتای میرزا جمیل رمضانوف رقیب را پهلو میبرد ولی پهلو نمیافتاند. پهلو میبرد و پهلو میارد. این پرتافتویی که از جانب میرزا جمیل رمضانوف بود. حالت تکرار تا مستقیم امینوف در اینجا قرار خود را برآورد، اما فکر میکنم این چیزی نبود اینجا. به هر حال ما منتظر میشیم تا در اینجا ببینن که چی است. حالا گشته و برگشته این حالت ها رو تماشا دارند تا اینجا مقرر کنند که پرتاب چی بود. ببینید میرزا جمیل رمضانوف رقیب رو چی مطرح میکند. اوه با سر آمدن عارف عبداللهیف هم او را هنوز موفق نگردانیده است. ادامه گوشتن است دوستان عزیز. در دوام نبرد حالا عارف عبداللهیف هم کوشش و جهدش برای امتیاز آوردن است.
шудои аввал барои Ориф Абдуллоев аз ҷониби Мустақим Аминов. Амма бисёр дар сатҳи хуб аст. Ман бори аввал мебинам ки чунин як куштинҳои зебо ва набардҳои шоистаро тамошо мекунем. бовар кунед кас ҳаловат мебарад. барои ҷои сеюм куштин гирифтан миёни Ориф Абдуллоев ва Мирзоҷамил Рамазонов набардро ба бор овардааст. ин рақобат идома дорад. боз ҳамон партофти зеборо такрор мекунад. бубинед аксуламал як вазари ҳадя барои Рамазоновро мекунад. Ориф Абдуллоев бошад. ҳолати ла додани даст. таслим мешавад. бале. дасти рақибро лаб медиҳад ва Рамазонов барои ҷои сеюм куштин мегирад. ҳолати такрорро мебинем. дар ҳолати такрор ҳам равшан ва шаффоф аст ки чӣ гуна Рамазонов рақибро паҳло меафтонад ва имтиёзи навбатиро сазовор мешавад ва ҳатто дасти рақибро лаб медиҳад. акнун дӯстони азиз баромадан ба қисмати финалӣ Шукронов муқобили Абубакр Шеров куштин мегирад. ҳоло аз он қисмат аллакай Наҷмиддинов ба қисмати финалӣ баромадааст ва Абубакр Шеров бо рақибаш Шукронов куштин хоҳад гирифт. Шукронов Қосим. ҳоло мебинем ин набардро чӣ гуна аст. Шукронов Қосим бо Абубакр Шеров. Абубакр Шеровро лозим аст ки ҳар амале ки рақибон мекунад ҳамон панҷаи
палангири Абубакр Шеров доимо рақибро зери чангол мебарад. Доимо ҳамеша рақиборо зери чангол мебарад. Абубакр Шеров беҳуда ӯро насаб Шеров нест, панҷааш ба мисли Шерон аст. ҳоло Абубакр наздик меравад. Қосим Шукронов бошад, худро канор мебарад. озодона Абубакр Шеров рақибро зери чангол овардани мешавад. сараввал мехоҳад пои худро раҳо кунад ва баъдан қосим бори дуюм аст ки аз чанголи Шеров раҳо мекунад худро. аммо чанголи Шеров бисёр қавӣ аст. Қосим Шукронов камфоол аст. Абубакр Шеров бошад. як вазаре кор мекунад. аммо баъзе аз нафарон мегӯянд ки инҷо вазаре нест. шояд довар дар инҷо фикр мекунам хуб боҳу гузошт. барои мунтазир мешавем бозпас гирифта мешавад. на ва акнун инро вазаре ҳисоб намекунанд. 0-0 набард. довар Асматбеков аст аз вилояти мухтори кӯҳистони Бадахшон. довари ҷавон аст. барои чӣ шидоне мухлисон ҳам садо мекунанд баъзан ҳолат. Абубакр ҳам замин меояд. Шукронов бо Абубакр Шеров муборизаро идома медиҳанд. дур мегурезад рақиб. Шукронов Абубакр бошад доимо дар ҳолати пеш, дар ҳаракат ё дар ҳуҷум аст. ҳоло акнун боз Абубакр қадаме ба пеш меравад ва рақиб ҳар лаҳза аз ӯ дурӣ меҷӯяд. бубинед ҳолат як вазаре барои такрор кардани амал кӯшиш мекард. دوستان عزیز اکنون حرکت‌ها برای امتیاز نوبتی از جانب شرف. شرف گشته و برگشته در هجوم است. یک دقیقه دیگر نبرد است در وقت اساسی. شکرانوف قاسم باشد بر مقابل ابوبکر شرف. هنوز موفق نگشتند. نه حالتی اصلا دومی نمیشود چون که شرف بسیار پای رقیب را مستحکم داشته است. قاسم 3 ثانیه هم اگه توانست که ابوبکر را زیر چنگال نگاه دارد. قاسم هم اکنون فعال می شود و اصول های رقیب را بر مقابل ابوبکر شرف به کار می برد. خسته شدن هر دو. مبارزه همان ادامه دارد. ببینید شرف
афтодани рақиб кӯшиш мекунад. як лазарево кор мекунад дар сонияи охир ва ин лазари шеровро ва қисмати финалӣ мебарад. абубакр шеров дар қисмати финал гӯштин хоҳад гирифт. ва ҳамин тариқ ба қисмати финал меравад. دوستانی عزیز اکنون ما منتظر باشیم تا دوره‌های منبعد ما رو همراه باشید. این بود لحظه های جالب از کشتین چمپیونات جمهوری تاجیکستان در نماد کشتین جودو. Sasha Zanka.